أنا يلا جشون عسوس إلو إنليتن تين كم زي مقاماتي قلمتات ننعشتو نجار قلم مقامات كم زي عمو زبالة نجار كم زي جاف كجبري هم زندا جبركو شو مقاماتي قلمتات كبري هاي شاني دحانو كمي وعلكا كمي كانيها يا أني لي كبرتها لي يا أني لي يا كابعاتن اسكالا مالت زي أرق زبالت انديا جن كابعات حايش على كال هو رحان زميل حجري يلا خي هاي شكوينا تات هاي يا أني لي شاني ودي يا أني لي يا نسالا قال ثاني انت بالك تجزء تخلي هاي اخر نخمم بزعبه حارج اول شيء اولي تزاري بزعبه حارج يا لو ما عنتسي انت يخبل دليسي كل جزيس بزعبه دقنا بزبصح كبصحو دقنا وشراو سمعيتهم كنقاصاصرهم علينا كمي كم زلو خنفلط علينا مالت عب درجة خبصحوكم معبلو قلم تطرحنا قالنا حسب حجي اتخلو نحسبو طبقات هنا بزعبانا خنتاي نحسب نخون بزعبا صدرا خنتاي نحسب بزعبا ديتات خنتاي نحسب يا يس حجي بزعبانا خنتاي نحسب نفسنا علي ملدون بالمغنياتو نحد نجار جبر كتب الكلخة نسخة أخذ جبر لك مالتيو حج دقها كماني عند حرس خاصنا بري وما يمكن بروز خلو مالتيو سخان عند حرس نبر لها كانوا بري خلو حجي أنت أهب للي كان ذو كل جزء نحنا عند حر قول عتنا عبل لنا تمن بارنا عنا زي ملكتنا خوين يسمعنا سلازم دما نعنا عند حر زي تملكتنا نتوم قول عتي ملكتهم إلنا خنا ردهم ويكاني جبر خلو بلوم كخبدنا سلازي اتمنبارو نعنا سلازم الكتنا اتمعبالي ونعنا سلازم الكتنا نحنا هاسلو زخونا افدق خفتنا يدقنا من قد مرعيتنا يدقنا نحنا نكولاي نفسنا خنا العلالنا حجي نفس خامل عال انت ايبها لا يكونن كم نفس خامل عال مالت دق خامر ساعه مالت ايكونن ግን كل ጊዜ እንታይ እዩ እንድሕር ደኣኒ ንስኻ ማዕረ ደቅኻ ዝከኣለካ ዘይትገብር እንድሕር ኮንካ كل ጊዜ اتفوكس نابوم طرح ندحر كوينو ساتهم كمهارو ساتهم كغيو ساتهم كغبرو طرح ندحر تحسب لها نعخا ادخل زغبركايو دحر غيزه نساتهم غبز مسبلو حما يخصم معك نفس متحاتك اي غبرلكا وذ كل زغبركايو ولا حنت خم زي غبركاي يسمعك مخنياتو هيوتيخا تريوم منجدي اخا تريوم بر اسخاخ نبرلهم سلازي تقل نسخاخ اخ تنبر سلازغباك مالتي سلازي معره نحنا همان እንዳነበርና بعقمنا زلينا እንዳገበርና ነፍስና علي ملي እንዳበልና بفلاي نخولو ነገር ጌርና ወፂና ኸንአትኩን ክእላለና እቲ ሽዑ ቆልዑት እንዳዓበኻ ከለኻ እንተ ዘይተፈለጠካ ዳሕራይ ግዜውን ንስኻውን ህይወት ከምትውንን ክርዳእካ ክእላሎ ማለት እዩ ኩሉ ግዜ بفلاي ዝያዳ አዴታቴን በቃ ስለዝወለድኩ ይዕብለሁ ወልዓ ስለዝወለድኩ እዚ አይግባአንን እዩ ዝያዳ ነድኢ ዝያዳ ነቦኢ ዝግብኦ ምክንያቱ መስትያትና ይደቁ ስለዝኾነ መስትያት ክትርኢ ከለኻ ከኣኒ ጽሪ ዝበለ መስትያት ጽውሪ መስትያት ኮይኑ ኢኻ ብንጽር ትሪኦን ገጽካ ነፍስኻ ገለመለሙሽ እቲ መስትያት ርስዓት እንድሕር መሊኡ ወሎ ክትሪኦ ይትኽእልን ኢኻ ማለት እዩ ስለዚ ንሕና ሃማና ካይዳና ቅድመ ንደቅና ዘለና ድሌትን ዘለና ስምዒትን ዘለና ትምኒትን ምግላጽና ወይ ከኣብ ተግባር ቀድሞ መጎያይና
نحنا كأبينا درجة نركب لنا نحنا بزعبانا تاي نحسب لنا بزعبانا هنتاي نقبر لنا كابتعنانا جميرو معبالينا مساء هيوتنا السمكة كعبي خايم أملاك خندحر عدمان تعنان هيبناكو عبز بتاع مسبوطحو نحنا هيوت ونن تخنكون يزلنا كانوا خل جزية سلازي إزي إخذ زخاخر دلي إزي زخاخر أنا مخناد دماني زحالة في الجزية تأتخو ما تخون تصفى قبر سلست قلعت كوفي لي عبيلة سلست قلعت فارع وفارع لا يعاك فارع سلست قلعت كوفي لعبي نشوعات عمت زاكل أبجز كوفي لي سلازي زخول لجيرة خلقو حجنا عيد عم يسمعني جزي زحلفه ولا حنت خي جبركو زحلفكو قينو يسمعني لا حجي كاو يتحسب مسئلة مغنياتو يا حق نفس رسعتها سلازي صنحت كل جزي عد كلتي بالانس اندا جبرت اندحر زي نبيرة هيوتا اندحر نسازك على نجر زي جيرة كم ولا حنت زي جبرت كويني يدسم أتوم قلعت فرز مسبولو توم قلعت جبوز مسبولو سلازم تأخذ الدليل منتال فيزيكال بزك علىكن متن تقولوا كتجبر علىكن نقولع أبجز حيس كبين هاخو في الكامعبة تدبل زيت نقولع جن كل جزء كتحسبه زلك نعها مزاهي وتك خماني كتحسب علىك أنت سلام تأخذ مسبزله قولع يعبيخا نستوسنا جزء حج قولع عبيخا تدحري أمس جبوز نساتو نعها طعم سمعت كسمعك خيل الله نسخان عيت بلا نعيت خونني أنا عي زخيلا جبر الله هيلكا تتأمامنا لان تحجوس لان نجر كتجبر اندحر تسأني حكاها زيادة كتحجوس تخيل كوفي الكان دحر جزي خاي حلف كانوا عقوم ترح الكاجن هيوت كم زي بالك أخص خاطر الساعة زي الخاص لازم مبسحت وجزي دماني عبدك أنستيو خم تدبزح بتعمي شجرة ده حرايز كله جيران قلمتات تجزي خمس سؤال وزت أفعين قلمتات قالوا خوين وزل لازم سمعن ننيش لي نجر أبي هيوت كمجبر تقدس النتالو وإذا خبر كله عبد الرجال بصحة قلم على تايكون إنجل بعامخ كمولو أب معلتي أبجزها معلمولو فرقي ما قالها أنا تأتي هذاكها فرقي قام قاديها تخيد قال نجر ديها تمعبل كوتاس وزيها آتيها بعلها نفسها أم حديرك ختكيد بعلها ختم حدر لك عند حكيم بتكيد بعلها تجزع بعلها هيوت الناس تما أركا قلمتها تقول خونك خلال هيوت قلعت مسعابي خمان كومي أتي هيوت قلعت لزلونا سترس بزحنا مثلنا قلعت لزبوزحنا كأجوج لنا مثلنا مر ولا مسعابي تقلعت تم قلعت تقجوج زي ترفي أبي هيوتك ولا حنت نجر زي تجبر النحر كونك كأجوج يزبلك كل جزء سلازي كأجوج سلازي بلك دما كل جزء تدالي خلو ختصنا حلك نتأخذ جزء زهلو كان دحر أنت كم تجبر أنت هتجبر كم زت أنا حكان بمنتاي كتمعبل كم زلك كان نفسها ختم محاضر كم زلك كان كتفلت كتقل لك ولا بقى قدر الجاديو بزعبات سنبرو لا عد مفلاق ديو سوشيال لايف كاديو مينتال فيزيكال تعنا خاديو نفسها ملعال كاديو كل ملو كتتجبره كتقل لك بمتن كله تعنا محلا كل جزء ما نحنا عديتات نرأسي تحرست أنسي تسعون لنا عب جزا سدرا مقلاي هالخلخ تسعون لنا عب رأسيوني إيش لي نجر نعنا تحجسنا نعنا تتأمنا ندحر زي جيرنا عدمنا عند عبية مسكدة إزي أوفرجانكس على زبها لازم منوبوز نسو تاتجل مسمت عنا توسخو كل نجر كوينون عنا كشجرنا خيلي ولا هم أخيبت إحنا ديبرس كون خيلينا كل جزي حدا عينة راح تجبر ندحر كونك نأمرها طبق أي متسنيو سلازي بستخالك المتأن واتيخن كتأطوالك نفسخن كتقلالك نفسخن كتم حدرالك نفسخن زتعما زتدليوم كتقبرالا عليك حجو كل جزي زبلو 3 قلعت هيزة 4 قلعت هيزة اندحر نسخا اتي أكايدها نطر اندحر كوينو تدليو تفلت اندحر كونكا كتقبر تغيليخا شوعي هما زيادة مورالك حاف دبل زيادة تنبر زلخا طعماك زيادة قلعت معباي يمقركا زيادة دما أدمعت خون مالتي كل جزي أده أنت عينة اندحر تقبر الله بجزا طرح اندحر كوفيلا أبستور سنة جزي طعمك طعما خيليو دحرايقن حرق يتخون تحرق تجقج ولا بحدارك خماني سنيت هاي فترة الكاني مهنا حد عينة سلا تقبر دلخا واتي خاص لزي تأكتر دلخا كل جزي دحري جزي تدكم بقى تنصرصر تقبرو زلخا أي عقبكا
توم تقبرنهم دلخا دقخا ولا بعل بيت كازو حقوس دلو خوين يسمعك سلازي نعاها كسكس اندابل خيتفلطك صعبين يزمطالك سلازي كل غزي زكالك كنغبا نفسخن العلا كبل زدلي مالتي بزعبا مواله حصانات ناي قلعت قال دماني قلعت مواله حصانات انا ياتي يوم يجن اندحر عدل لك خوينو ملو بملو مواله حصانات متو ايليكاني ولا كلت غزي ابسومن كتأتوم يتدبلصي ቋንቋ ስትረስ መብዛሕትኹን ስትረስ ገብረልክና ኣሎ ስትረስ ገብረልኩም ቋንቋ ናይቶም ቆልዑት ክዛረቡ ይክእሉን እዮም ንዓኻት ክንስትረስ ገብረልክና ኣሎ መብዛሕትኡ ግዜ ከም ኢና ማንያቱ ሓደ ነገር ክትገብራ ስለትውዕላይን ሕጂ እቲ መዋለ ህፃናት ክልተ ግዜ ብሶሙን እንድሕር ከይዶም እቲ ሰለስተ ብሶሙን ከኣኔ ትሕዝኦም እተን ሰለስተ መዓልቲ ብሶሙን ጥቡቅ መደብ ትገብራ ተንክልተ መዓልቲ ድማ ንዓኻትኩም ቋንቋ ዲኹም ትመሃራሉ ትምዕብላሉ ዲኹም መጻኢ ህይወት ክንተመሓይሻሉ ዲኹም ኮታ ንዓኹም ክጠቕመኒ እትብሎ ነገር ትገብር ማለት እዩ ግዜ ኣይመለስን እዩ ግዜ ተመሊሶ ኣይመጸካኒ ስለዚ ንስኻትክን ከማነ ምስቲ ግዜ ክትጓያ ክትክእል ኣለክን ንተቆልዓ መዋእለ ህፃናት ምስዳድ ምድርባይ ማለት ኣይኮነን ካብ ንዓኻ ብዙሕ ገንዘብ ክህልወካ ብዙሕ ቁሩ ፍልጠት ክህልወካ ይትድበለጽ ካብ ገንዘብ ብዙሕ ዝህልወካ ቁሩ ፍልጠት ክህልወካ ይትድበለጽ ምክንያቱም መዋእለ ህፃናት ዘይመስደድ ኢኻ ነቶም ቆልዑት ፍቅሪ ክትቦም ገለ ደሊኻ ኮንካን ገንዘብ ኢኻ ስለትደልኾም ትገብር ስለዚ እቲ ተመራጽነቱ እንታይ ቁሩብ ገንዘብ ሒስካ ናይ ብዙሕ ገንዘብ ሓሊካ ንእሽቶ ኣፍሊጦ ክትህልወካ ከላእታ ድበለጸት ምክንያቱ ንዓኻ ከማነ ነቲ ትነብረሉ ዘለኻ ዓዲ ንኽትቅበሎ ወፂኻ ክትኣቱ ክትክእል ኣለካ ንደቅኻ ባላንስ ጌርካ ክትዕብዮም ክትወፅእ ክትከይድ ኣለካ ምስ ካልኦት ኣዴታት ክትራኸብ ኣለካ ካልኦት ኣዴታት ዝገብርኦ ገለ ክትርኢ ኣለካ ብምርኣይ ብምሕዋስ ኢኻ ክትመሃርን ክትምዕብልን ትኽእል ሓደ ነገር ምግባር ምድዋል ሙሉ መዓልቲ ፀብሒ ሙሉ መዓልቲ እንጀራ ሙሉ መዓልቲ ምስ ብጃማኻ መውዓል ገለ መለ ዋላ ነቲ ህይወት ኣብቲ ገዛኻ ዘሎ ህይወት ከተስተማቕሮ ፀጋኻ ክትሪኦ ኣይዕድመካን ስለዚ ብዝተኻለክን መጠን ምንልባሽ ናእሽቱ ኢኹም ትበዝሓ ኣዴታት ኣዴኹም ክኾን ክእል ዓባይ ሓፍትኩም ክኾን ክእል እዚ ናይ ባሓቂ ብፍላይ ዝሕጂ ይህከየካ እዩ እዚ ሶሻል ሚድያ ብጣዕሚ እዩ ዝህከየካ ደቅኽን ሰዲድክን ሙሉ መዓልቲ ክትሪኣ ትውዕላ እንዳሰማዓክን ክትሰርሓ ትውዕላ ውሕዳት ኣይኮንክንን ዘይቀልዓለም ውሕዳት ከም ዘይኮንኩም ፍሉጥ እዩ ስለዚ እቲ ግዜ እቲ ሕጂ ንኸምኡ ትጥቀማሉ ዘለኽን ተመሊሱ ይመጽእ እዩ ክንዳይ ደቂ 50 ገለ ምስኮንክን ደቅኽን ምስ ዓበዩ ባዕልኽን ወፂኽን ድሌትክን ክትገብራ ዘይትኽእላሉ ኢኽን ክትበፅሓ ምክንያቱ ንነፍስኽን ኣዳሊኽንኣን ንነፍስኽን ትገብርኦ ፈሊጥክንን ነቲ ትነብረሉ ዘለኽን ዓዲ ሲስተም ፈሊጥክንን ተላሊኽንኦን ስለዘይፀንሓ ዘለኽን ሽዑ ሾክ ዝገብረልክን ኣብቲ ከተዕርፋ ዝግባእክን ኣብቲ ደቅኽን ጎቢዞም ትሕጎሳሉ ግዜ ሽዑ ኢኽን ሞራልክን ክትሰብራ ሽዑ ኢኽን ክትስንብዳ ሕጂ ይፍለጠክን እዩ ስለዚ ገና ብጋንኡ ከሎ ዘዋፃእክን ክትገብራ ኣለክን ማለት ሓዳር ጽቡቅ እዩ ሓዳርካ ጌርካ ትኸይድ ግን ኩሉ ግዜ ሰብኣይካ ናቱ ህይወት ኣለዎ ክነብር ኣለዎ ክሰርሕ ዲ ክመሃር ዲ ልክዕ እስኻ ከኣኸሙ ብሓንሳብ ትነብር ብሓንሳብ ተዋፍር እምበረይ እሱ ናትካ ይነብረልካ እስኻ ከዓ ናቱ ኣይትነብረሉ ደቅኻ ከኣኸሙ ይዋብ እዚ ከምዚ ክንነብር ከለና እንዳተበለጽና ግዜና እንዳተጠቐምና ኒና ክንነብር ዘለና ወላ ማቴ ኣነ ኣብ ደረጃ ኣይበጻሕኩን ግን እዚ ሕጂ ዓበይቲ ደቂ ኮይኖም ገለ መለገለ ይሕጎሰይ ተዓቕመይ ምግባር ኣትሊስት ኣትየ ወፅእ መሓዙት ኣለዋ ንክወፅእ ክእል ባዕለይ ወፅእ ክናፈስ ክእል እንቋዕ ካብኦም ተፅቢታ ኣለዎ ስለዚ በቲ ካልእ ኣዘራርባ እንታይ ክብል ደልየ ንደቅና ንገብረሎም ነዕብዮም ትንኩሉ ንገብረሎም ንዕኦም ንህይወቶም እምበር ንዓና ኣይኮኑን ናይ ወልኣድያ ስለዚ ንዓና ኣይኮነን ንሱ ሕጂ ሶም ዝገብሩልና ንዓና ኣይኮነን ዝገብሩ ንዕኦም እዮም ንህይወቶም ስለዚ ኩላህና ሓንቲ ህይወት ኢና ንእውድ ደቅና ናቶም ህይወት ኣለዎም ሰብኣይና ናቱ ህይወት ኣለዎ ኣነ ናተይ ህይወት ኣለኒ ኩላህና ሃይ ህይወትና እንዳገበርና ኢና ብሓንሳብ ተመሓዲርና ንኸይድ እቶም ዝነኣሱ እቶም ዝዓበዩ ነቶም ዝነኣሱ መንገዲ እንዳርኣይዎም እቶም ዝነኣሱ ከዓኒ ነቶም ትሕቲኦም ዘለዉ እንዳርኣይዎም እሱ ማለት ከዓኒ ንሕና ክንዓቢ ከለና ስድራና መንገዲ የርኡና ስድራና መስትያት ክኾኑና ስድራና ከመይ ጌርና ከም ንመሓደርን ከም ነመሓድርን ይምህሩና ንሕና ከዓ እንዳመሓደርና ንደቅና ከምኡ ነሪኦም ንሕና ሱቕ ኢልና ወላ ሓንቲ ዘይንገብር ኣብ ስደት ስለ ዘለና
በቃ ንደቀይ ላይ ተሰዲደ ገለምታት ኢልካ ኮፍ ትብል ድሕር ኮንካ ግን ሓንጎልካ ከም ዝገበርካዮ ስለዝኾነ ኩሉ ግዜ ቀጨውጨው ይዝብለካ ኣብዛ ዓዲ ድማኒ ወላ ሓንቲ ዘይትገብር እንድሕር ኮንካ ክትሃለኽ ከለኻ ቆልዑት ሒዝካ ገለ ብዙሕ ኣይፈለጠካን እዩ ድሕሪ ግዜ ግን ብጣዕሚ ሕማቕ ስምዒታት እንዳተሰምዐ ብፍላይ እዚ ወቕቲ እዚ ሓንሳብ ሞኒዓ ኣቢሎም ማቲ ክነግረው ይዋብ تيبولعهم عاويلو سلازي زكالكن جبرا بوزح عدلات بوزح عدلات يزلو دحري هيوت كيسل شوكن كل جزء وصيت هيوتكا ندق خاز جبركا يطرح ديكونس اسخاخ اب هيوتكا انتاي غيرك اب هيوتكا خميغيركا تم حدريكا اب هيوتكا انتاي فليتكا ازي سدت بطعم كبيد السدت كم عدنا يكونن مسعبنا دقنا نصنا لان عيد نفتخل نبلافتن وعلافتن ازي نفسها بنفسها ختم حضر لك بنفسها ططو كتبل لك دق خمس عبي وكل جزي لك شعو ايكون كان كتجبر زلك قدمي اها تجبر زلك قدمي اها منقدها تفل زلك قدمي اها زكا لك كان زم حضرك كان معها كتجبر زلك دحر تبزحنا اشتو يخن طوب عدلاتي زلكن بني اشتخاخ لخا تقبرو نجر بني اشتخاخ لخا الرأي ندحر هاليكا كل جزء طبق ندخل الكايد دخيد حجي إذا مالت كوفيلكا قلعت معبا حما يقول عيكون كن زمزله قل معري ونعاها كلها كتكون لك معري نعاها كلها كتكون لك نعاها خماني كتم حضر لك ما هنا تبزعدي برتع حيواتي وابزعدي دقنا ولا كم زينا عدنا يكونن مثالي انا ثلاثه قلعت عبي له شعو مزين كحجزاني مزين كجبر علي قالهم يكون كن دصبخ جبر يكلانين اتي هيوت نخمو اي مرحني غيزي يله بصراح كاسراين بتمرت اسراين كله قطاسي كنشاغاغرينا اتليست جن اندحر انا نفسي كيللن اتي زغبر كون عيني لزصعر كون دغاغات عبز صعر كابز بصح كاي كلاتك هونكا بطعم منفس تقادو سو مالتي كلاتك لنفسك تخل ስለዚህ ጊዜኹም ጉቡእ ተጠቀማሉ ነፍስኽና አልዕላ ነፍስኻ መልዓል ማለት ነፍስኻ ትደልዩ ምግባር ማለት ካልእ ነገር ኣይትገብራና ኣለኻ ወይ ኣይትሓልና ኣለኻ ማለት ኣይኮነን ከምቲ ኩሉ ግዜ ዝብለኩም ብዙሕ ምርጫታት ይዘሎ ዝኾነት ደቃይቅ ክጠፍኣክን የብላና ኣብ ገዛ ኮፍ ኢልኩም ቆልዑት ሒዝክን ገለ መለ ኣብ ሶሻል ሚድያ 3-4 ሰዓት ካብ ትገብራ ሕጂ ኣብ ገዛኻ ኮንካ ብዙሕ ነገር ክትመሃር ትኽእል ኢኻ ማዕብላ ተመሃራ ፍለጣ ጊዜኹም ብዳ ተጠቀማሉ ጊዜ አይምለስኒ ሹ ይዝብል ቆልዑት ቀልጢፎም እዮም ዝዓብዩ ስለዚ ቆልዑት ምዕባይ ከመ ምክንያታ ክንሓስብ ይብልና ቆልዑት ምዕባይ ኖርማል تعبلك تعبي እንዳ ሰራሕካ እንዳበልካ ኢኻ تعب ኩሉ ነገር እናገበርካ ስለዚ ሙላኣቲኽን ኩሉ ነገር ከተማላኣኽ ትክእላለክን ንኹሉ ጊዜኽን ካብ ካልእ ትስውኦ ጊዜኽን ኣብ ዝጠቕመክን ሰዋይ ዝብለክን ኣነ ጥቡቅ ጌርክን ተጠቕማሉ ዘለክን ዕድላት ተጠቕማሉ معبلالو فلطالو زليكن ነገር ኢዱኬሽን ክን ግበራ ኮፊልካ ትገብር ትኽእሊኻ ትጽቡቕ እንታይ ወላ ደቅኻ ናኣሽቱ ከለው ደቅኻ እንዳ መዋዕለ ህፃናት ትምህርቲ እንዳኸዱ ስኻ ክትመሃር ትኽእሊኻ ንዓኻ ዝኾነ ከሞያ ክትሕዝ ትኽእሊኻ ድሕርቲ ደቅኻ ቀዳይ ነገር ስኻ መስትያቶም ካልኣይ ነገር ከዓ ድሕሪ ምስዕበኻ ያምሲ ኩሉ ግዜ ዘለካ ወይ እንታይ ገለ ገይረ ቃዒሉ ጻዕዲ ይበሉ زي يفرحان زي فلطو سب كقبل سني فرحه ساري تقبي لك اني رسخون كده نطيرك سدادي ساري مالشكي سلازي يا دحراي دما قاب كله تي من 40 كتفلط متجمر كان دحر وصي كان دحر اتي خاغله مله دما بزعبا ديبريشن تمهار قچوچو مبال تمهار ابو وقت قچوچو كم زبلكا اب كله مخانو كوتاس ولا تنبابرا خما تمهاريخا كلات تنعخا زيچانقاكا ገለ اب كله مخانو يرداكا منفسكا عرفلكا كله ነገር تقبر دلها خويني يسمعكا
ከምኡታት ገለ ክትገብር ከለኻ ንርእሲኡ ኣብ ገዛ ኮፍ ምባል ሕማሚ ክእለት እንዳሃለወካ ከሎ ግዜ እንዳሃለወካ ከሎ ወይ የኣበይኩም ኣሎ ምሽ ኢንተርኔት ስለዚ ኣነ ለይ ሽኮራይ ስለዚ ከምኡ ጌርክን ግዜኽን ተጠቐማሉ ብዙሓት ንኣሽቱ ኢኹን ግዜኽን ተጠቐማሉ ትዕድል ሕጂ ይበዝሕ ብዙሕ ዕድል ይደሉ ድሓር እንድሕር ሓርኳት ወላዲ ኮንካ ንፉዕ ወላዲ ዓቕምኻ ትገብር እንድሕር ኮንካ ናይ ደቅኻ ራእይ ኢኻ ትኾን ንዓኻ እንዳረኣዩ ስለዝዓብዩ ንስኻ መንገዲ ስለተርእዮም ሕጉሳት እዮም ዝኾኑ ክትኣልዮም ይቐለልካ ከተማኽሮም ይሰምዑኻ ትብሎም ዘለኻ ብፍሉጦም ምዃኑ ተረዲእዎም ጠቕሞም ይወስዱ ካባኻ ስለዚ ነብሰ ምትሓት እውን ንዓኻ ኣይገብረልካን እዩ ካባኻ ንላዕሊ ክፈልጡ ወይ ክጉቡ ዝምጀመሩ ዘርእዎ ንዕቀት ይተርፈልካ ብዙሕ ነገር እዩ ዝተርፈልካ ትተዓፃፀፍ ካብኦም ትተዓፃፀፍ ፈሊጥካ ትጸንሕ ተቐሪብካ ትጸንሕ ዘለካ ኮሚኒኬሽን ዘለካ ራእይ ኩሉ ነገር ስለ ዝፈልጡ ካብቲ ናትካ ዝዓቢ ራእይ ንክገብሩ የፅዕሩኻ ኣንሳቶም ዓቕምኻ ድሩት እንድሕር ኮይኑ ግን ካብኡ በቃ ካባኻ ቁርብ ሕልፍ ተኢሎምኻ ንዓኣቶምን ሞራል ኣይክኾኖምን ስለዚ ዓቕምኻ ጌርካ ክትመፅእ ኣለካ ኣዘራርባኻ ቀየር ምስተውዓላት ተብዝሕ ሰሪሕካ ተማሂርካ ምስ ካልእ ሰብ ውዒልካ ክትመፅእ ከለኻ ከይተፈለጠካ ሕማቕ ባህርያት ኣይትወርስን ኢኻ ዓብ ሰብ እንድሕር ኮንካ ፅቡቕ ባህርያት እንዳበልካ እንዳበሰልካ የብስለካ እዩ እዚ ሓርኮትኮት ኢልካ ምንባር ብሱል እዩ ዝገብረካ ዝያዳ እንዳበሰልካ ኢኻ ትኸይድ ናይ ብዙሕ ባህርያት ሰባት ብዙሓት ምስ ወዓልካ ደገ መፂኻ ምስ መፀኻ ትምህርቲ ኸድካ ምስ መፀኻ ኮታስ ንኩሉ እቲ ዝግበር ኣብ ደገ ምስራዕኻ ነትናትካ ከተመስግን ትፍትን ክመሓይሽ ዝግብኦ ነገር ከተመሓይሽ ግድን ትምህርቲ ኸድካ ይኮንካን ትመሃሮ ምንባር ጠባይካ መምሕያሽ ዝጎደለካ ምምላእ ኣፍቲ ከባቢኻ ወይ ኣፍቲ ስኻ ትውዕሎ ከማለይ ካብኡ ሓደ ክልተ ሒዝካ ክትመፅእ ትኽእል ኢኻ ስለዚ ጥራሕ ዘይትፈትዎ ነገራት ትግበራ ምስ ነብስኽን ተላዚብክን እቲ ትደልዮ ነገራት ግበራ ኣብ ዓብ ደረጃ ክትበፅሓ ዕድል ኣለክን ትኽእላ ኢኹን ግዜኽን ተጠቐማሉ ብግቡእ ድብል ኣነ ምክንያቱ እቲ ኣትሬን ምስ ከደት ኣይትምለስን እያ ዳሓር እዚ ቆልዑት እንዲዮም ገለመለ እዚ መመኽኔታ እዩ ኣይተሓዛለይ ብርቱዕ እዩ ግን መመኽኔታ እዩ ኩሉ ክትገብር ትኽእል ኢኻ ማዕማል ህፃናት ኣለካ ብዙሕ ነገር ስለ ዘሎ መመኽኔታ ኣይትግበሮ ሓንጎልክንን ፊዚካልን ሜንታልን ዘድክመክን ሓሳባት ኣይተመንጭዋ ኣብ ህይወትክን ይኽእለ ክገብር የበላ ዓቕምኽን ግበራ ርእቶ ተለክን ክሰዳ ትኽእላ ኢኹን ነብስኻ ምልዓል ዓቕምኻ ምፍላጥ ገለመለ ፅቡቅ ሕጂ ኣይኮንክን ትሪኦ ዳሕራይ ክትሪኦ ኢኻ ዋላ ደቅና እውን ነብሰም ትሓት ኣይገብረሎምን እዮም እቶም ናይ ብሓቂ ዘይክእሉ ገለመለ ነብሰም ትሓት ገብረሎም ይደቅና ኸማ እንታይ ትገብር ኣዴኻ ኣብ ገዛ ትውዕል እንታይ ትገብር ኣዴኻ ትሰርሕ እንታይ ትገብር ኣዴኻ እንታይ ይገብር ኣቦኻ ገለመታት ንወላ ነቶም ቆልዑት እውን ፅቡቅ ኣይመፅን እዩ ስለዚ ዓቕምኽን ግበራ ሞራል ናይ ደቅኽን ይኹን ዓንዲ ናይ ደቅኹም ይኹን ድከኣለኩም ግበሩ ፅቡቅ ኣይኮነን እዚ ዋላ ነቶም ቆልዑት ከማናይ ፅቡቅ ኣይኮነን እዩ ስለዚ እቲ ፅቡቅ ንምንዮ ንደቅና እቲ ኩሉ ግዜ ነሪኦ ሓሌት ኣብ ደቅና ኣብ ነብስና ክንገብሮ ክንክእል ኣለና ኣብ ነብስና ምስ ዝተማቐርናዮ ኢና ማዕረ ክንደይ ከም ዝጠቕሞም ከዓ ዝርዳእና ንደቅና ማዕረ ክንደይ ዓቕሞም ንፈልጠሎም ንርድኦም ዝሕግዘና ከምኡ እዩ እንድሕር ስኻ ትገብር ኮንካ ኣይ እንታይ ተኽእሎ ናቶም እንታይ ክትሕግዞም ኣለካ እንታይ ተገበርካ ዝሓይሽ ዘተ ንክትገብር እውን ይቐለልካ እዩ ክትኣልዮም እውን ይቐለልካ እዩ ሓንቲ መንገዲ ጥራሕ ኣይኮንካ እንትኸይድ ተብልዖም ተስትዮም ካብ መዋእለ ህፃናት ተምፅኡ ካብ ቤት ትምህርቲ ተምፅኦም ክዳን ትሓፅብ ምግቢ ትሰርሕ ሽዑኡ ትዕልል ሽዑ ትድቅስ ገለምታት ገለ ህይወት እዚ ሲምፕል ህይወት እዩ ከምኡ ክኸውን የብሉን ኣብዚ ከምኡ ክኸውን የብሉን ዓቕምኻ ትገብር ኣለካ ኣክቲቪቲ ክትወስዶም ኣለካ ንርእሲኻ ኣክቲቪቲ ክትገብር ኣለካ ንርእሲኻ ንእሽተይ ክትምዕብል ኣለካ ንርእሲኻ ክትፈልጥ ኣለካ እንድሕር ከምኡ ተደፊንካ ትውዕል ኮንካ ካብ ሓደ ኦፊስ መፅኦም ከዓ ኣይትፈልጡ ኣበየናይ ክላስ ኸዱ ይትፈልጡ ኣበየናት ቤት ትምህርቲ ኸዱ እንታይ ይገዳስነቱ ብዙሕ ነገር ንዓኻ ኮንፊዝ ዝገብረካ ነገር ነብሰ ምትሓት ዝገብረልካ ትፈልጡ ዶ ሰብ እንድሕር ደኣኒ ከምዚ ብዙሕ ነገር ዘይርድኦ ኮይኑ ተነፅሎ ከም ዝገብረሉ ተነፅሎ ገብረሉ ነብሰ ምትሓት ይገብረሉ
ስለዚህ ካብ ከምኡታት ገለ ክትጥንቀቕ ኣለኩም ኩሉ ሰብ እኹል ዓቕሚ ኣለዎ ዓቕምና ኢና ኩላህና ጌርና ዓቕምኹም ግበሩ ማለት ዓብ ነገር ኣይኮንካ ትገብር ግን ዓቕምኻ ትኽእል ኢኻ ኩላህና ውሽጣዊ ፅባቅ ኣለና ውሽጣዊ ሓይሊ ኣለና ክእለት ኣለና ኩላህና ይፈላለዩ ክእለትና ዓቕምና እምበር ኩላህና ኣለና ስለዚ ነቲ ዘለና نتقملوا سلام علي هاي صني ده عنده كمل لخي هلني ده عنده كمل لخي صني شكرا مسجد النرويج اللي خبرجن اوه عايز ذكرنا انت قاني ذكرني برجن ما تخلقي اب جالاري تلالينا نيرنا اب بوتيك اوه بحساب كمانيسي ناي فينتر درس جاكيت كتصبق مع مريض ناسي يذكرك اوه كاب اولف كاب برجن ماتي لو يلكنا بحساب صراحه اوكي كمل لخي كمل لخي صغير دحاني انا رصفه 10 عامات كوين جن نوحي بس نرجع صني شكر كمل لخي صبك زهر مسجن كمل لخي صبك كمل لخي صحيح طب ما الله وادخل تقول اخوين حجره اوه تمسكن صني مع اسا سكر كل يزني واي صنخه مثل اقول لك اذا قام واي صنخه خلصبه كده شو كمان مريضنا قال ذكري هو جاكيت كامل سريع جاكيت كم لسه اسقاف حج لا تا جاكيت انت كتب لي ذكركي اوه دحن صراحه كواليتي تجازا يقني يلكنا كواليتي تجازا يقني يلكنو كواليتي تجازا اخن واتسن خبيرو يلاكس قني يلكني كواليتي تجازا قني يلكني قال لكي الله كنت جاكيت قرمك اعرفني كل زين ذكرك مس برختي ما حازي اجا مثلن اتسنتي ابلايف كايري اكو يسنو تبلن او هاي سنو دي حالت ما عاد خمن اتي فلتني كل اتي بدني قرمك تعليلات ذات هلو معك اوه جاكيت كاكسيرك خمندي اوه نايف كغني الكلين دحن جزء اخو وانتي سنو إلاك جزء اخور قال لك الحق اخي كم يكتب لي كم يكسني معري كم دحاني صبق زاهر مسجن شكوينا صبق الله بصبقت هلا هما كماتي ما صبا برجن داتا خونك شتتي لي على مسي شتتي لي برجن انا حجين ودي امهار خون انجي ويترون داي موي برجن كماتي ما يدخل عليها برجن وي يا سكي حنج نعبا سايت صلالك على قربالكي يو صلال تقربالي حجي كو دحان ها شو عقل ما يصلي انه ماتي صني كم كلخي انا قصدي قبلك دلي مسيرك ابز حساب زبالك ياسي ايوه حنت رؤيته لهني يا كذا ربنا وهو جدا كم زي مشالو حتى كي مالك حتى كي دلي اوكي يجي قلعت مشالو قصايلكي قلعت ناشو قلعت علونا حجنا منت مش كم زي قصايت غبرميخه ما سي يصقم مكاي ابزي بقانق غلي تحاوسم غلي حج تحاوسم مش امنت انا تግርኛ يزارب اجي عباي قال يا انجليش تزارب جلسي حج بزعبا سنيش تي ما برهدو تبني تخدي هو حجي كل غزي انه هم زبل حج انتايو مسلكي قلعه مجمريا اتي محوس واس قدم قلعت شوعت وانقا خخلو يوم غلمታት ገለ ይዝባል حج ግን ኮንፊዝ ገብሮም ነቶም ቆልዕት ትግርኛ እንግሊሽ አብሩስ ኢድማ አብገዛት ሕዞም ሕጂ አብገዛኑ ነው ወይ እንድሕር ሂስካም ቆልዓ ቀልጢፍ ማለ ህፃናት እንድሕር ጀሚሩ ይቀለሉ እንድሕር ዳአኒ ከምዚ ሕሱስ ዝበለ ነገር እንዳገበርካ ምሳሌ ምነሮ ይተቀመጥ እንድሕር ፐርሚሽን ገይሮም ጻዕዱ ሒዞም ደቆም ገለሲ
ልክዕ ከምቲ ናይቲ መዋእለ ህፃናት ኣካይዳ እዮም ዝኸዱ ንጥፈታት የንጥፍዎ ብዙሕ ነገር ይገብሩ ሕጂ ኖርዌይ እንዳተቐመጥካ ናይ እንግሊሽ ቲቪ ምርኣይ ገልምታት ተገዳስነት የብሉን ንስኺ እንግሊሽ ትዛረብ ጓልኪ ትግርኛ ትዛረባ መሊሽ ንወሽኪ ገልምታት ኢስታ ትሕውስውስ ድበለይ ሕጂ ተኣነ እንታይ እቲ ዝብሎ እቲ ናይ መዋእለ ህፃናት ምኻድን ዘይምኻድን ንዓኻ ይምልከት ግን እቲ መዋእለ ህፃናት ምስዳድ ለውጢ ኣለዎ ንቆልዑት ንቋንቋ ማለት እዩ ንስኻ ብቋንቋ ዶት ክትዛረቦም ኣለካ ቲቪ ሞቢል ብእንግሊሽ ወላ መሃቡን ኣየድልን እዩ ቆልዓ ንእሽተይ ከሎ ክትዛረቦ ኣለካ ትገዝኣሉ መፃወቲ ኮታስ ኮሙኒኬሽን ገለምታት ገለ ክህልወካ ኣሎ ብዝተኸኣለካ መጠን ኩሉ ነገር ትገብሮ ምስ ቆልዓ ኢንፎርም ክትገብሮ ኣለካ ከተዛርቦ ኣለካ እቲ ቋንቋ ከዓ ቋንቋ ደ ጥራሕ ክትዛረብ ኣለካ እንግሊሽ ዋላ ሓንቲ ይጠቕሞምን ይብዚ ማለት እዩ ትገዛ ስኻ ክትገብሮ ዘለካ ሕጂ እንታይ ደ እቲ ድበለፀ ድማ እንታይ እዩ ንቆልዓ ወላ ሙሉእ እንተዘይተኻዮ መዋእለ ህፃናት ክልተ መዓልቲ ብሶምን ገለ ዋላ ሓንቲ ኣይፅግሞን እዩ ቋንቋ ክዝክለምን እንድሕር ኮይኑ ምስቶም ንኣሽቱ ቆልዑት ምስቶም ከምኦም ክውዕል ክኽእል ሕጂ ሰኒየ እንታይ ደ ኮይነ መሲልኪ ኣነ ሕጂ ክልተ ቆልዑ ኣለውኒ ቀደም ኮ ክትፈልጥና ንሕና ሕጂ ጓለይ 7 ዓመት ሕጂ ክትገብር ፌብሩዋር ማለት እዩ ወደይ ከዓኒ ወዲ 6 ክኸውን እዩ ሕጂ ወዲ ሕጂ ሲ ክስታይ ኮይንኒ ማዘረባ የብሉ ኣይዛረብኒ ኣውቲስ ኮይኑ እንዲ ብሕክምና ኢሎምን ማለት እዩ ዲያግኖስ ኮይኑ ሕጂ ርእሱ ጽቡቕ እዩ ብጣዕሚ ክስታይ ዝገብር ሕጂ ኣነ ዳርጋ ዓመትን 6 ወርሕን ካናዳ ነይረ ናብ ፋሚሊ ማለት ከምታ ትፈልጥያ ሕጂ ናብ ስድራ ከይደ ሕጂ እንታይ ኮይኑ ግን ሕጂ ኩሉ ይርድኦ እቲ ዘረባ እቲ ካልእ ነገራት ገለ ኩሉ ይዝርድኦ ሕጂ ብርእሱ እዚ ማትስ እዚ ማትማቲክ ገለ ብጣዕሚ ግን ዘረባ ኣፉ ኣብይዎ ዘረባ ኣይፈልጥን ሕጂ እንታይ ዝገብር መሲልክ ሕጂ ንኸምስ እንታይ ኣለኪ ንገብሮ ነገር እቲ ዘረባ ገለምታት ካብ መጀመሪኡ ግን ንክዛረቡ ትገብሮ ብስእሊ ኢኻ ከተሰኒ ዘለካ ኩሎም ኣይኮኑ እንድዛረቡ ኩሎም ከኣይኮኑ እንደይዛረቡ ግን ኩሉ ግዜ ብስእሊ ከተሰንለካ ክትዛረቡ ከለካ ብህድኣት ክኸውን ኣለዎ ስእሊ እንዳገበርካ ገጾም እንዳረኣኻ ኢኻ ከተዛረቡ ኣትሊስት ነንእሽተይ ክመሃሩ ማለት እዩ እቲ ካልእ ከዓኒ ንዓኻትኩም ንስኻትኩም ንስድራ ዝወሃብ ኮርሳት ኣሎ ነቲ ኮርሳቱን ክትወስዶ ትኽእል ኢኹም ነቲ ቆልዓ ከመይ እንተገበርኩም ክትሕግዝዎ ትኽእሉ ከመይ እንተገበርኩም ኢኹም ብቐሊሉ ክርዳእኩም ዝኽእል ማለት እዩ ዋላ ሕጂ ቃል እንተዘይውፅኦ እውን ነገራት ክርድኦ እንድሕር ኮይኑ ኩሉ ግዜ ብስእሊ ክኸውን ኣለዎ ኩሉ ግዜ ዓይኖም እንዳረኣኻ ክኸውን ክኽእል ኣለዎ ዓይኑ እንዳረኣኻን ስእሊ እንዳረኣኻን ክኸውን ክኽእል ኣለዎ ሕጂ እዚ ቁሩብ ፃዕሪ ይሓትት እዩ ግድን ኣይኮነን ክዛረብ ዘለዎ ሰሚዑ ክርዳእኪ ግን ክትገብሪ ትኽእል ኢኺ ሰሚዑ ክርዳእኪ ክትገብር ትኽእል ኢኺ ሕጂ ሰኒየ ኸልፈኪ ሕጂ ኩሉ ወደ ሕጂ ነዊሕ ቁመቱ ሕጂ ኩሉ ነገሩ ፊንፎርም እዩ ዘለዎ ሕጂ እንታይ ይገብር ግን ይሰምዓክ ምሽ ሕጂ ኣነ ሕጂ ንኣብነት ማለት እዩ ኣብ ቤት ትምህርቲ ክኸይድ ከለኹ ሕጂ ታክሲ ኣለዎ ብታክሲ እዩ ዝኸይድ ሕጂ ክኸይድ ከለኹ ምስ ራእየኒ ጥራሕሲ ሕጂ ገለ ምልክት ይገብረለይ ንዓይ ንኣብነት ማለት እዩ ኣነ ዝገብረሉ ንዑ ንኣብነት ማለት እዩ ንኣዶ ንዓይ ኣነ ምሻል ኣብ ገዛ ኮይነ ኣዳሚ ሽሙ ንኣዳሚ ገለ ኢለ ምሽ ከምዚ ኢደይ ስድዳቢላ ክሓቕፋ ሕጂ ከምኡ ይገብር ማለት እዩ ምስ ካልእ ሰብ ግን ወላ ሓንቲ የብሉን ምስ ካልእ ሰብ ፈፂሙ ኣልድሪ የብሉን ብዛዕባ እዚ እንታይ ክኾን ኣለዎ ዘለዎም ቆልዑት ነቲ ሰብ ክለምድዎ ክኽእል ኣለዎም ንሰብ ክለምዱ ግዜ ወስደሎም እዩ ምስ ዝኾነ ሰብ ከዓኒ ኣይለምዱን እዮም ሕጂ ብቐሊሉ ከምኡ ገለ ክገብር ምስ ካልእ ሰብ ኣይክእልን እዩ ኣይለመደን ክለምድ ኣለዎ ውሕስነት ኣድልዮም ክለምዱ ዋላ ቤት ትምህርቲ ሕጂ ምስ ለመዱኻ ገለምታት እዮም ዝቐርቡኻ እንድሕር ለሚዶም እዮም ከምኡ ዝገብሩ እምበር ዝኾነ ሰብ ከምኡ ኣይገብሩን እዮም ዳሕራይ ከዓ ንሳቱ እቲ ዝለመድዎ ይደግምዎ እዮም ከም ምድጋም ኣበይ ይደግምዎ ግን ውሕስነት ዘለዎ ቦታ ዝፈልጥዎ ሰብ ተኮይኑ ገለ እዮም ከምኡ ዝገብሩ ንስኺ ከምኣ ስለ ትገብር እዩ ዝገብር ንሱ ማለት እዩ ግን እንታይ ኣክምለስ ትሪክ ስለ ዝሰምዖም ድዩ
هو تريك سلاسة እሳቶም ኣብ ትሪግሄት እዮም ዝኣምኑ ዲሞ ፈለሳይ ትሪግ ክስምዖም ክኽእል ኣለዎ ትሪግ እንድሕር ተሰሚዕዎም ይቐርቡኺ ትሪግ እንድሕር ተሰሚዕዎም ትብልዮም ዘለኽን ክሰምዑ ይቐለልኪ ብዙሕ ነገር ኣብ ትሪግሄት ዘመርኮሰ እዩ ግን እቲ ዓንከይ ክምለሰኪ ማለት እቲ እንግሊሽ ትዛረብ ጓለይ ገለ ዝበልክዋ ድበልክያ ኣነ ንሱ ኣይፈትኽዎን ምክንያቱ እዚ ኣብ ገዛ ቋንቋ ምሕዋስ ቋንቋ እንግሊሽ ሕጂ ክዛረብ ትኽእል እያ ጓልኪ ግን ንዕኡ ነቶም ቆልዑት ግን ክትዛረብዎም ዘለኩም በቲ ቋንቋና ያደ ጥራሕ ክትዛረብዎም ኣለኩም ብፍላይ ካብ ቆልዓ ድኽም እንድሕር ኢሉ ኣለኹም ምስቲ ቋንቋ ኣብ ቤት ትምህርቲ ዲሞ ኣለ ህፃናት ከይዱ ናይ ተዓዱ ቋንቋ መሃ ተዘይ ኮይኑ ግን እቲ ምትሕዋስ ይፈልጥ ሕጂ ብዙሓት ቆልዑት ኣብ ኖርዌይ ከበቀ እንግሊሽ ገለ ዛረቡ እቶም እንግሊሽ ዝዛረቡ ስእሉ እቲ እንግሊሽ ብሮኬን እንግሊሽ ንትኖሽክ ከዓኒ ብልክዕ ኣይመሃርዎን እዮም ስለዚ ኣብዚ ዝኾኑ ወላዲ ከስተውዕለሉ ዘለዎ ነቲ እንግሊሽ እንድሕር ጀሚርኩሞ ነቲ ቋንቋ ናይኖሽ ብስነ ስርዓት ኣይሒዝዎን እዮም ነቲ ቋንቋ ስለዚ ናህና ቆልዑት ድማ ይሽገሩ ቤት ትምህርቲ ቃላት ውሕዶም ቃላት ኣዋፃፅኣ ይጋገዩ ምክንያቱ ነቲ በቲ ዝግብኦም መሰረት ወይ በቲ ዝግብኦም በቲ ልክዕ ስለዚ ሒዝዎ ነቲ ቋንቋ ማለት እዩ ካፍቲ ዝኣራረይዎ ስለ ዝኾነ ስለዚ ኣብዚ ጥንቃቐ ይሓትት እዩ እንግሊሽ ድማኒ ኩሉ ግዜ ኢኹም ምዝ መዓት ቪድዮ ታሎ ንምሳሌ ኖርዌይ እንዳተቐመጥካ ብእንግሊሽ ክጅምረሉ ንውላድ ኦኬ ሰኒ ሕጂ ከመይ ክንገብር ካሓታ ክደልየ ዘለኹሲ ሕጂ ንኣብነት ምሽ ጓል 7 ዓመት ኣላህን ቆልዓ ሕጂ ኩሉ ትግርኛ ዝፈልጥ እያ እንግሊሽ ዝፈልጥ እያ ኖስክ ከዓ ከም ሰባት ትመሃሩ ማለት ተምሃሪት እያ ቀዳማይ ክፍሊ ሕጂ ኣገዛስ ኣየን ክንፀቕጠሉ ኣለና ኢልኪ ኣይናይ ክትብሊ ኣለኪ ክንፀቕጥ ኣለና ወይ ተዓቢስክ ማዕረ ንዛረብ ኣነ ኣብ ገዛስ ትግርኛ ኢና ንዛረብ ሕጂ ነቲ ሓደ ቆልዓ ዘለኒ ወዲ ከዓሲ እሱ ኣብ ግምት ኢስኻስ ከመይ ክትገብር ኣለካ ትብልዮ ንመናይ ሞሽኮረ ነናይ ነቲ ቋንቋ እዋ እቲ ቋንቋሲ ኣብ ትግርኛ ኢና ንዛረብ ምሽ ኣብ ገዛ ኖሽክ ጓለይ ቀዳማይ ክፍሊ እያ እትወዲ ከዓኒ ትግርኛ ይሰምዖ እዩ ሕጂ ትግርኛ ክዛረብ ከለኹ ግን ይርድኦ እንዲ ግን ይብሎ ዕግርግር ይፈጥረሉ እንታይ ዳ ክትዛረብ የለክ ኖሽክ ሕጂ እዋ ብኖሽክ ቁርብ ይሓይሽ ሕጂ ምስ ሓፍቲ ክዛረብ ከሎ ግን ስታይ እንዴ ድብለክ ደለኹ ኣለኹ ወለፍክን መንጎ እምበረይ መጀመርያ ነገር ንስኺ ብትግርኛ ተዛረብዮ ብትግርኛ ክትዛረብዮ ከለኻ ዘረባ ጥራሕ ዘይኮነ ክርድኦ ማለት ጋና ስለ ዘሎ ስእሊ እንኮላ ይግበሪ ማይ ክሰት እንድሕር ኮይኑ ፍላስከ ስእሊ ኣሎ ስእሊ እንዳርኣኺ እዚኣ ፍላስከ ትብሉ ዝኾነ ነገር ስእሊ እንዳሰነኺ ኢኻ ክትዛረብዮ እንድሕር ቁርብ እንግሊሽ እንድሕር ቁርብ ኖሽክ ቁርብ ትግርኛ ትዛረብዮ ኣለኹ ኮንክ ግን ተዳናግርዮ ኣለኺ ማለት ኣውቲዝም ንቋንቋ ንክመሃር ወላ ዝኾነ ነገር ቁርብ ዱንጉ ኢሉ ስለ ዝርድኦም መሊሽኪ መዳናገይ ትገብርሉ ኣለኺ ሕጂ ነቶም ካልኦት ቆልዑት ትግደፍዮም እሞ እቲ ድበለፀ ክትገብርዮ ዘለኪ ሙስኡ ዋላ ምስቶም ካልኦት ደቅኻ ከማለ ንስኺ ብዝተኻእለክ መጠን ትግርኛ ተዛረቢ ዋላ ሳቶም ኖሽክ እንዳመለሱልክ ከሎ ትግርኛ ተዛረቢ ብፍሉይ ንዕኡ ክትገብርዮ ዘለኪ ግን ኣብ ሙሉእ ምንቅስቓስ ስእሊ ኣለኩም ኢለ ዝግምት ኣለኩም ዲ ስእልናቱ ትስእሊ ክትጥቀሙሉ ኣለኪ ኩሉ ግዜ እንዳኸድኪ እንዳመፃኺ ተዛሪብክዮ ክርዳእክ እንድሕር ደሊኺ ቁርብ ክፈለጥ እንድሕር ደሊኺ ነቲ ስእሊ ኣብ ፍሪጅ ጠቅዕዮ ከተዘውትርዮ ኣለኪ ነቲ ስእሊ ኩሉ ግዜ ክትበልዑ ከለኹም ዋላ ንዲስፕሊን ምግባር ንኽርዳእኪ ንኩሉ እዩ ዝጠቅም በቲ ስእሊ እንድሕር ኣርኢኽዮ ሕጂ ንዕኡ ፍልይ ዝበለ ትሪት ግበርሉ ፍልይ ዝበለ ኣካይዳ ግበሪ እንግሊሽ ድማ ነታጓል 7 ዓመት እቲ ንዓኣ ዝጠቕማ ቋንቋ ናይ ዝዓዲ እዩ ባነቴበ ኣርእዮም ሰዓት 6 ባንቴበ ተዘይ ኮይኑ ናይ እንግሊሽ ፕሮግራም ኣየድልዮምኒ እንግሊሽ ምስ ዓበዩ ያሎ በዳይ ኩላቶም ምኩዓት እዮም ዝኾኑ እንግሊሽ ስለዚ ኣብ እንግሊሽ ዘተኩር ዋላ ሓንቲ የብልክን ኣብ ኖርዌይ እንዳተቐመጡ እንግሊሽ ኣይጠቕሞምኒ ንመፃኦም እንድሕር ሓሲብክ ድማኒ ኣብ እንታይ ባህል ኣለኪ ኣሶ ምስ ዓበዩ ክመሃር እዮም ሕጂ እቲ ቋንቋ ዝተኸኣለ መጠን ኣይተሓውስዎ ኦኬ ዋዜ ጽብቕቲ ያኒ ለሰኒ ደገም የለና ጆኸ كما يا خاتكي كالي تحط لهني يا حتتي شكرا كالي تحط خانتي لهن مسيلكي اجيكم
كالاي سحتة حجي بسئلي كنمش حجي تاب بسئلي زبال كياسي تصحف عبروس تقبرلو ولا خمي سئل الله جين مثالي فلاسكة زبل سئل الله فلاسكة الله حجي تسئل زلو نزي فلاسكة تريو صحف قالو فلاسكة مقبخون كله سئل الله ناي ما قبي مقبي زبل الله اندام ببكي انت تنقريو مالتي مقبي انتي بحال كتب لتغلي أخي مالتي اندار أخي كم تقفو بك أصلا ملي يغاني لسلكي حاضر أخي نتسألي تقدسلو كم عمل اندحر دلي خيو كفلت اندحر دلي خيو قدم تسألي ذاكرة نشتي سنة حفتي فتقوم له حرك تاك سنة حفتي تاك سمع إذا حفتنا حجي تقول عقد بلا تنحسه أوتيزم مالوت بتعني حكي مثلنا مش حجي زي أفكارنا زلندين جن كم تبلا زلالك تودي سو مين يرو هيز كابواسي سكا يزغيد زدليو تعافي لنا شعاط تدلي بواسي سكا خيد فرج تدلي وين بواسي سكا حيز كافي تعافي لنا حجي زي أخذ تبلا تنحسه حفتنا تعري ناي ولدي absolute زي أخذ بلا تنحت أبتمرتي كم مهانون دحر تفليتو زغلعات يعني مهاران جمرتا سئلي بخاي نعن نعخا خو بغيرن كاب تسئلي كله بخا شعون الشقاق حيزك الخيط كله واتيتو الصغي بتانا إذا عدي تاتقرني أقدفيا بركز يوم مبارنا أوتيدين رؤسهم بحد يزقاني أو سوري ماني خماش مكي كخلفك من قهار أود إياه مجموعة أنا يدي أوكي هو تودي زيهم كلت قنقع حزن يا نحنا ندلغ التقنقع ولا خلو قنقع حزننا ندلن دينا جن مجمرتان عم كتم عاولون تنكا بذا حنت قنقع حنت قبلك تمرت غيرو نوشي خزارب أبقى زخ أنا وشكع بحر إذا تبليل الله قال أي جحير زماتيزي كان تقولون طبعا خدو حجي نودخ خمسي حساب كابلوخا حاجة استاخد حتى مجمرتا سئلها وني زمي ما تمرتي سئله بقيم بتا سئل من قد غيركي عقل خيط بقى تعقست حتى كاي بتعن انت ابو ما يزاروني هذا حد يجي كمان عن مزرعه الرسي عن ودليتاتهم عندي من سمع كم زين طرطري يا خبي سمعك انا قالي اجي زمان زرداتي كن ولدن ممهرانا بحسابي حساب ده حركان بحركم أفلت عليه بالخاف وش اللي تعدي أنا كنت عيني ولادي عبوهم مو انتهي تحجزنا تيلك كل مسألة نحن شد الشور حمل أقوش وسيدنا ناس معنا سيدنا كانوا عيني فوضت كانوا على فلزين فلت مالتي أورحي كابزين نحن زلنا هابط كباب ترون لهم وطيلنا نترون لهم شد الشور حمله أبصر ممكن تجيزه بخسارة ماكيننا مرمعات وينا نوعل مقبنا بعلنا بخسارنا من انتهي ودنا خمي يجيرو خمس معبل راهي زكت سنة جي يا انتهي مالت حجيز أنا أحكي هم نوري بوزو حكستها له بوزو حاجزات على حجي نتحاجزات شلل زي مبان نمثالي نتسأل كمان كم يجيركا خطر إيو ويك أب زربان كم يجيركا كتزاربو مالت بيتكا بملكت بقال ملكة تزاربو كمان تخيليها حجي نتزولخا نتزولو كورسات ويبعلخا ويبعلو اتمجمريا جن اتأبجزا هذولو تسألتات قال كتقوملو كتكئل عليك دحر اتسعرخا أمرد على أمبر أم زرابا يكون كان كتسعر زلك مسترد يوم قالات كوت زخلو مالتي ስለዚህ ቀን እንደተጫረሉ ዘለኳት መጀመሪያ ንخردوخ ንምስዓር ክሩዱخ አለው መጀመሪያ ክሩዱخ አንደሆነም ካኔ ሄዳት የድልዮም ርጋት የድልዮም ገጽ ከምርአይ የድልዮም ምልክት ምርአይ ካኔ የድልዮም ምልክት እንዳራኻ የድልዮም ወትኹሉ ትገብረው መንቀሳቀሳት ድማኔ ጊዜ ፈሊጥካ ቅድመ ምድላዋት ዘለዎ ኩሉ ነገር ሕጂ እንድሕርኩም ጌርካ አዳሊኻዮም እንድሕርኩም ጌርካ ምሂርካዮም كم زتعم يلا بالطعم يزغللك راح كافت زمدب كمدب نسخة أيتي تايز بحال كافت زمدب كمدب راح تقارطهم ويكأن تزمدب كمدب راح أيتي أنت بحال يتكبروا أيتدانا قرو من بري مسفلوتو نوعهم كتقلي بالطعمي قليل
ግን ኣብቲ መጀመርያ ክትፅዕር ኣለካ ሕውሱስ ዝበለ መደባት ክህልወካ ይብሉን ስቑኢሉ ሃንደበታዊ መደባት እውን ክህልወካ ይብሉን ኩሉ ግዜ መደብካ ኩሉ ግዜ ሰዓት 8 እንድሕር ኮይኑ ዝትስእ ኩሉ ግዜ ሰዓት 8 እዮም ዝትስኡ ኩሉ ግዜ ደቅስ ኢልክዮ ይትስእ ኣይደቅስ ካብኣ እንተዘይሓሚሙ ገለ ነገር እንተዘይኮይኑ ካብኣ ኣይርሕቕ ስለዚ ከምታ ዝመሃርክዮም ገይሮም ስለዝመሃሩ ብዝተገዳስነት ንሓደ ቁሩብ ግዜ ክትምህሮም ክትክእል ኣለካ ሕውሱስ ዝበለ ፕላን ሕጂ እዚ ክትገብር ከለኺ እቲኦም ካልኦት ቆልዑት ማለተይ ንዕኡ ፍልይ ኣቢልክ ንዕኡ ግዜ ጌርኪ እንተገበርኪ እቲ ድበለፀ ስጋዕ ዝለምዶ ምስ ለመዶ ግን ኩሉ ነገር ይድሰምዓኪ ሕጂ ኣተኩሮኺ ክዛረበኪ ክምልሰልክ ደይኮን ክትሓስብ ዘለክ ክርዳእክ እንድሕር ክኢሉ እቲ ዝዓበየ እዩ ማለት እዩ እዚ ግን ንሳቶ መክሮላ ከምስ ትብለክ ደላ ፃዕሪ ብጣዕሚ እዩ ዝሓትት ፃዕሪ እወ ናይ ባሓቂ ኤንጅላት እዮም ናይ ባሓቂ እዮም ጥቑማት ምስ ሕጂ ኣብዚኣ ክሳይ ክብለኪ ሕጂ ኣጋጣሚ ወዲ ሕጂ ከም ዝበልከ ሕጂ ፌብሩዋሪ ወዲ 6 ዓመት እንዲሁ ክኸውን ሕጂ ዋልሓንቲ ዝኾነ ክስታይ የብሉን ተኣፉ ከምቲ ድበልኩኺ ምኽፋት የብሉን ሕጂ ኮርሳት ከይድና ኢና ኣነ በዓል ቤተይ ገለ ንኸይድ ኢና ኣብ በርገን أوكران بزح كورسات صراحة كمان بينا نخيد قلينا حاجة دحان ودي قاري سكتو خوينا نيفر جيف اب مل الا ويدماني تندأتو انا نشتيك بلا موت كتصلن سبه بقى دحان سنة حتى كم زتبلع دلا ولا جميرنا وين تبلالا حاجة نخيدنا كورس ابزي وقع ما بنروي يوقع كورس قالت خيدي حاجة يردكي كله يردك أي سوق يزبل دخلنا نجار مالتي حاجة يبلك ولا ودي الحاجة ما تقلها حاجة يقبر يبكى قلمش حاجة كزار وخلو كل جزء انتي يكونوا حانت النت بيحوز حاجة أنا مش عارفة خنا عملت أبول له أنا عملت نقوله كلتينا حاجة أنا حاجة يزار ولا خمش أنا بجزاس اللي زلهم عملت مست نقول لهم حاجة طيب حاجة أبى حط راح يمر كوس أنا مش عارفة لهم أبو خلتين الله حاجة نعيكله دوي بالحاجة تا رؤوسي أنا اللي هو بقول له صراحة خير كلهم سبقول له عملت أنا أقول له خلاص جزاك كلتين ما عرينا مش حاجة ما ندويس مالتي جن أنت يقبر أنا خزار وخلص حجي تي عوشت أم دلو ديو زي تردد أن دلو حتى كده دلو خصنو تي عوشت أم دلو ديو دلو نعمت آدم يبلمش ودي آدم يمشمو آدم يبلمش حجي أنت يبل تقال مستدا داس يبلو نعسكي آدم كبلا خلو نع يحزمش آدم يبلو حجي قاعد دي تقبل شو يحقوس حنت زاروا مستزاروا أفكا يحلوك نعم طب بارنها جاي خوت أخذه عندي ناسكي عدا اسكي صغير تيلي صقيبل جي نوفو أفاي أنت نتبنتاي تزارك مسلكي أفاي يحلوه بمن باب كم فريم زمهارو كم دي زاروا مش ده كومودي هجي كومودي جات أي تمتاني قاس أي حجي يريان مش قاس أي تمتاني حجي ناملت يبل أوري ولا تتقونينا حجي أو دامت كوين تتقونينا تقونينا مازيس انتاي قبرني كم زجني لو ميك أب قالت أجر عيني كم زقبرني عيني زنا عيني سي أدي ديا ولا انتاي دي قالها لك قالي شو عمالي سو أصابعت خاي حزتها قال ناتهم سألوهم إذا سي أوكي يا أصابع خاي حزتها نجار يردعكيو كتسم جن كنت دبلكيو هذا سي أنت كنت كحتك جدال خواسي أنت كوميتات زبال كله عبنت حجي إتي نتصب ياسي عفوا خفتو ديها كذبت ولا كم زلوس كن حقوقه زي كزارب يخيلنا كيلن أنا سلدي فلت أخذ لك كيلن يجن عفتناتي أتوكرون تايم اندحر ترديكي تتردي هو يجبر اندحر له نص كمان درجة خمس زرابيو دحر أنا أنت يدل له مسلكي
ንስኺ ክትዛረብ የፈለኺ ከንፈርኪ አንቢቡ ዝርዳእኪ ሕጂ ኩሎም ኣይኮኑን ቃላት ዘውፅኡ ከንፈርኪ እንዳንበበ ግን ክርዳእኪ ይኽእል እዩ እቲ ትብልዮ ተረዲእዎ ከተግብሮ ይኽእል እዩ ስለዚ ካብ ክትዛረብ የፈለኻ ሓንሳብ ጠጠው ይብል ሙሽ ኢልክዮ ጠጠው ብል ከረጋግፅ ጠጠው ብል ክትዛረብ የፈለኺ ዓይንኺ ወይ ከንፈርኪ ክሪአክ ደሊ ሕጂ ገሊኦም ከይተዛረቡ ግን ርዲእቶም ይዓቢ ማለት እዩ ሕጂ እቲ ዛረብ ዲ ኣይዛረብን ኣነ ዶክተር ኣይኮንኩን ማተይቶም እንታይ ከም ዝብልኹ ይፈልጥን ግን ኮሙኒኬሽን ግን ይመሃር ኣሎ ሕጂ ፅቡቅ መንገዲ እዩ ዘሎ ሕጂ ትቐንዲ ዝለ ድማ ግድን ዘረባ ዘይኮነስ እቲ ትብሎ ተረዲእዎ ኣብ ተግባር ውዕሎ ድሕር ኣለዎ ማለት እዩ ስለዚ ምናልባሽ ድሕሪ ፃዕርኻ ክዛረብ ክእል ኸውን እንዕሊ ኮቴት ተኸዲድኩም በኋላ እንታይ ይብልኹ ከሆኑ ይፈልጥን يا خزاربي زودي ولا يزارب نكونير ولا حنتي دي يزارب مش غاط خيدي لك وكما رحنا بيدوسي قوتي تناخيد صبات دليها قوتي تناخيد يعني مجمر تسأل مصابانا أبزا سألي ما هنا تيرنا كسيت آمن غير كلنا حطاتينا تليفون نغونيرنا غدن تيبنور غنيرنا كل مساعدنا حجي يزارب كل يزارب بتعمي تعرفي لك تعمل غير ግን አጀሪ በቃ በቤካ ፍቅር የሞቀለው ፍቅር በጣም ጽሪያት ኩል የሞቀ አጆሪ ሞራል ደ ሞራል ስራ አጆሪ ዘሐፍተ ኣብ ኩል ይዘሎ አጆሪ ያ አይት ተሃወኽ ድማኒ ተደይ ኮይኑ ግን አጆሪ ሕጂ ትቀንድ ስኺ ደይ ተዛረበ ደይ ኮነስ ርዳእክ እንድሕራሎ ኤክሰለንት ጥቦይ ርዳእክ እንድሕራሎ ኮይኑ ትርጊት እዮም ዝደልዩ ንኩሉ ሰብ ሻም ቻው በሎ ገለ በሎ ገለምታት ገለ እንዳበልኪ ተረሳይት ግበሪው ብናቶም ክስታይም ዝኸዱ ብናቶም ፕረንሲብን ትሪጊሄት ኣበል ዲቢክ ተፎዳ ትሪጊሄት ኦኬ በጣም ሰው አንቺ خذكرين عشان معري شكرا حاجة طب كمان يبيلكنا كستاجير كلمة عيتبري يعني لي الحين كاتيه حاجة قد فكانة ما كان هتصحفل كي برجان كابا مزي عيتتفي وا نعم طبيعكي حراك مزي سنو زنات تا مزنات طبعا نقص قزاز إلنا بالكلمتي كيف سرك انت مزي وانا حجرا صويلنا خفي لحن طبيعكينا بقى أصني كوات أنا ما أبصني شو معري thank you شكرا ماشي واي نيفر جيف اب كات ابو زمت اخي صنحي ايتوصي كنسمعن مونساتن كازولا كمي سلو نيفر قالت بالزلخي كمي حزناك ندوخ تودي لنا يدينا ما يتساقم يلا سلام دير كمي سلام اكزامي كمي طب املا مسكن انا اسكنت حتى دلنا يا رب زعوا زيناي اوتيزم ندي حجي ودي اوتيزم ندي كمزي كبد بلاي نيرو حجي كن املاك يمسكن يزارب قال بزح حاجات قالت ስለዝሓተት ኩሉ እግዚአብሔር ይመስገን ግን ትጸገም ታያለስከ ኣብቲ ክላስ ድመሃሮሲ እጂ ኣብቲ ክላስ ንሱ ዝነፍዓሎ ቁርብ ትጸገም ዘሎ ብዛዕባ ቋንቋ አፉ ተኸፊቱ ጽቡቕ ይዛረብ ይሓትት ገለመለ ነብሱ ዘኻአለ ማለት እዩ ባዕሉ ሸ ይኸይድ ገለ ያ ሕጂ ግን እትሕቶናተይስ ኣብቲ ክላስ ንሱ ዝሓሸ ተማሃራይ ተባሂሉስ በተን መምሃራኑሲ ከምዚ እንዲዩ ብጣዕሚ ፕራውድ ክትኮነለኪ ከምዚ ኮይኑ ወድኺ ገለ የለን የተባብዓኒ ሕጂ እንታይ ሓሳብ መፅኢ ለይ ኣብቲ ክላስ ዘዝተፈላለየ ፀገማት ዘለዎም ቆልዑ ኣለዉ ሕጂ እንታይ ጀሚሩ ገዛ ምስ መፀ ኣሽማቶም ዳጠቐሰ ኩስተኳ ከምዚ ዝገብር ኢሉሲ ናይቶም ቆልዑ ነገዲፍ ነገራት ይደግም ሕጂ ኣብቲ ክላስ ከኣኒ ካብኡ ንላዕሊ የለውን ካብኡ ንታሕቲ ኮይኖም ቁርብ ናይ ምውፃእ ቃልሁን አንዳን ከምዚ ናይ ቤብታል ድጥቆሙ ከዓ ኣለዉ ኣብቲ ክላስ ሕጂ ይመፅእ ዋላ ሓደ ጊዜ ከዓ ዋላ ድእውዩ ገለ ድምፂ እንታሽሙ ድገብሩ ኣለዉ ሕጂ ኩሉ ጊዜ የሪኦሞ ሳስ ዓብይኻ ንምንታይ ከም ትገብር ኤሳ ወደይ ገለ ክብሎ ከለኹ ማማ ኩስተኳ ከምዚ ዝገብር ኣብ ክላስ ከምዚ ስለዝብል ኣነ ንማቲዎ ክመስል ዝደሊ ገለ ኢሉ ይደጋግሙ ከምኡ እቲ ተሓሳስብኡ ከምኡ ደይኮነ ይጠርዓል ክኸይሉ ስለዚ
ኣዛርብየን እስኺ ምናልባሽ ኣብቲ ኮሚኒኬሽን ይጠርዕ ከይህሉ ጸሊእዎ ከይከውን ሕጂ እንድሕር ብዙሕ ገለ ከምኡ ብለክ ኣሎ ኮይኑ ከተዛርብየን ትኽእል ኢኺ ብቴሌፎን ገለ ዘይኮነ ከምዚ ሕጂ እሱ ካብኣቶም ኣፀቢቑ ዝሓሾ እንድሕር ኮይኑ ባዕሉ ከዓ እንድሕር ይገልፅ ኣሎ ኮይኑ ንተን ከተዛርብየን ትኽእል ኢኺ ቆፀራ ጌርኪ ገለ ከተዛርብየን ትኽእል ኢኺ ሓንሳብ ባዕልኻ ክትጣበቐሎም ኣለካ እቲ ዘለዎ ቦታ ወይ እቲ ዘለዎ ክላስ ምስናቶም ኩነታት ዘይከይድ ክኸውን ስለ ዝኽእል ማለት እዩ ከምዚ ማለት ጽልዋ ክገብረሉስ የብሉን ሕጂ ጽልዋ ስለ ዝገብረሉ ዘሎ እዩ ዝነግረክ ዘሎ ስለዚ ኣረጋግፂ ከመይት ክላስ ስለምንታይ መመፂ ከምዚ ዝብለኒ ብዕዲ ንዕኡ እቲ ክላስ ገለበልየን ባዕልኺ ሕጂ ሱቕ ኣይትበሊ ሰሚዕክዮ ያ ብዙሕ ግዜ ብተደጋጋሚ ሰሚዐሲ ሓቲተዮ ሕጂ ሓደ ግዜ እንድሕር ተደፋፊኦም ወይ ዝኾነ ነገር እንድሕር ተጋጢምዎ ፅቡቅ እንድሕር ደይወዓለ እንድሕር ሓቲተዮ ከምዚ ስለ ዘጋጥመኒ ከምዚ ኮይነ ሓሪቐ ብለኒ ንምንታይ ኮይንካ ትሓርቕ ንምንታይ ከምዚ ነርፊ ዝኸውን ገለ ብስምዒት ገለ ይኸውን ምሽ ሕጂ ንምንታይ ከም ትኸውን ንስኻ እኳ ኣንበሳ ኢኻ ከምዚ እኳ ኢኻ ዝወደይ ገለ ብሎ ምሽ ማማ ከምዚ ዝዝኾንኩን ኣይኮንኩን ኣብ ክላስ እሲ ከምዚ ስለ ዝገበረኒ ኩስተየ ከምዚ ኮይነ ገለ ኢሉሲ ፅቡቅ ናይ ምዝራብ መፂኡስ ኣብ ገዛሲ እትብቲ ትምህርቲ ድወዓለሲ ይነግረኒ ንዘራረብ ኢና ብሓደ ሕጂ ኣነ እንታይ ዝብለክ መስለኪ እቲአን ዕለት ፀሓፍ እየ እተን ዕለት ፅሒፍኪ ቆፀራ ጌርኪ ኣዛርብዮ ምክንያቱ እንድሕር መመፂኡ ደጋግመልክ ኣሎ ኮይኑ ንዕኡ ኮምፈርታብል ይስምዖ የለን ስለዚ ንሳተን ድማ ናተን ቋላሕቲ ክገብራ መዘኻኸሪ ትህብየን ኣለኺ ወይ ንኸሓስባ ትገብርየን ኣለኺ ዝያዳ ከስተቑላሉ እንታይ በሃል ትገብር ኣለኺ ሕጂ ንዕኡ ከም ይግበርኒ እዩ ገለምታት ገለ ኢንፎርሜሽን እዩ ዘተሓላልፈልክ ዘሎ ንሱ ሕጂ ፅቡቅ ገይሩ ክገልጦ ስለ ዘይክእል ከዓ ከምቲ ሶም ዝገብሮ ገይሩ የርኤክሎ ከምቲ ስለዚ ምናልባሽ ንዕኡ ፅልዋ ይገብረሉ ምስ በዝሐ ንስኺ ድማ ትልክዕ ክትፈልጢ ዝያዳ ቆላሕቲ ከዓ ክግበረሉ መታን እተን ዕለታት ፀሓፍየን በዛ ዕለት እዚኣ ከምዚ መፂኡ ብዛዕባኡ ጥራሕ ይዛረብ ደታለይ ክዛረብ ኣይድልየክን እዩ ከምዚ ገይሩ ገለ ግን ከም ዝርበሽ ዘሎ ገለስ ይርዳእኒ ኣሎ መመፂኡ ንዕኡ ዝነግረኒ ዘሎ ነቲ ናይ ትምህርቲ ኮንሰንትሬሽን ከጥፍእ ክእል እዩ ጥዑም ከይስምዖ ስለ ዝኽእል እንታይ ክንገብር ንኽእል በልየን ኩሉ ግዜ ንኣሽቱ ነገር ኢልክን ሸለል ክትብሎ ኣይብልክን ኩሉ ግዜ ከምኡ ዝብል ካብ ብቴሌፎን ካብ ሰሚዕክንኦም ገለ ጠጠው ትብላ ብሓንሳብ ኬድክን ናይ ቆፀራ ሒዝክን ኬድክን ኮፍ ኢልክን ከተዛርብኦም ክትኽእል ኣለክን ምክንያቱ እንድሕር ባዕሉ ሂንቲ ይህብ ኣሎ ኮይኑ ንዕኡ ዝሓይሽ ክላስ ዝረግእ ክላስ ክወስድኦ መታን ማለት እዩ እሳተን ዘይረኣይኦ ወይ ከዓ ሪአን ገና ዘይስተውዓለሉ ነገር ንሱ ስለ ዝነግረክ ዘሎ ኬድኪ ተጣበቐሉ ቆፀራ ይደሊ ኣለኹ ኩለንተን ዕለት ድማ ኩሉ ግዜ ዝኾነ ይኹን ዕለት ቤት ትምህርቲ ዲማለ ህፃናት ዝኾነ ነገር ተጋጢሙ ዕለት ፅሒፍካ ኢኻ ትኸይድ ዘለካ ኩሉ ግዜ ክፅሑፍ ኣለካ ንዕኦም ፍሊቲ ካላንደር ወይ ገለምታት ገዚእካ ውዕሎኦም ከመይ ውዒሎም እንታይ ኢሎም ካ ገለምታት ገለ ኩሉ ክትፅሑፍ ተብሎ ኣለካ እቲ ድበለፀ ንጡር ዝኾነልካ በብዕለቱ ፅሒፍካ ፀኒሕካ ክትዛረበን ከለካ ማለት እዩ በዛ ዕለት እዚኣ በዛ ዕለት እዚኣ ስለዚ ተደጋጋሚ ሆም ስለ ዝብለክ ዘሎ ኣዛርብየ ነድብለኪ ኣኼባ ግበራ ነይልኪ ኣዛርብየን ቴሌፎን ገለምታት ኣይሰርሕን ያ ኦኬ ካልኣይ ካስከሶን እንታይ እስከ ኣብቲ ቤት ትምህርቲ ሲ ሓደ ግዜ ካብቲ ክላስ ንክቅየር ወይ ኣብቲ ክላስ ኣብቲ እንታሽሙ ድውዕልዎስ ኣብ በበይኖም እዮም ትምህርቲ ድመሃሩ ኣብ ሓደ ይውዕሉ ምሽ ግን እቲ ትምህርቲ ሲ ከም ደረጃኦም ኣብ ኮኩርሶም ገይሮም እዮም ድምህርዎም ከምኡ ይምህርዎም ግን ሓደ ግዜ ሲ ፀላውሎ እትዮም ኣብኡ ደለዉ ክላስ ብእንታሽሞም ሲ ክብድ በለ ከዓ የጋጥሙኻ ብምንታይ ትፍልለሲ ድሓን ኣብ ኩርሶም ኮፍ ኢሉ ከሎሲ ናይ ወድኺ በይኑ ኢና ንምህሮም ንትዮም ከዓ በይኑ እዮም ኣብሎና እቲ ብሓባር ናይ መውዓል ከፅልዋ ኣለዎ ዶ ትብሊ ምክንያቱ ፅልዋ ይብሎን ሕጂ እቲ ኣብ ዓረብያ ኮፍ ኢሉ ዘለዎ ቆልዓ እቲ ርድኢት ከም ወዲ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ንዕኡ ንወድኺ ዋላ ሓንቲ ፅልዋ ዝገብርሉ የብሎ ንሱ ድሕራይ በብናቶም ደረጃ እዩ ዝምህሮም እሱ ከምኡ ስለ ዝረኣየ ገለ ፅልዋ ይገብረሉኒ ግን ከም ጣዕንቶ እዩ ዝበልክዮ ዕግርግር ዘለዎ ረብሻ ዘለዎ እንድሕር ኮይኑ እዩ ፅልዋ ዝገብረሉ እምበር እቲ ሓደ ብዓረብያ ኮፍ ስለ ዝበለ ንሱ ብእግሩ ስለ ዝኸይድ ወድኺ እሱታት ኣይኮነን ፅልዋ ዝገብረሉ ሕጂ ኣብ ከምኡታት ምዝራቡን ከምዚ ዓሻ እዩ ዘምስለካ ኣይድለይክን እዩ ኣፍታት ዝርበሻ ጥራሕ ኢኻ ከተስተውዕሉ ዘለኪ ዋላ ሓንቲ ፅልዋ ይገብረሉኒ
ኣይገብረሉን اوكي ሓራይ سنة حفتي حتى أدونشتي ሓራይ ሰላም ሞ ትዛረብ ክትሓትያ መታ ነዊሕ ከይንሕዞም حرا كير صعيدي ሓራይ ስሉም ተዛረብ ይበል ሽኮሪና ወይ ከዓ ክትፀንሐ ትኽእል ትኾን ኮንኪ ናይ ንእሽተይ ተዛሪበ ሓራይ ስሉም እንታይ እስከ ካብቲ ናታ ክሰምዑ ዝፀናሕኩ እንዴ ምናልባት ኣበይ ሃገር ኣላ ይፈላለዩ ካብ ቦታ ናብ ቦታ ማለት እዩ ኩሉ ግዜ ከም ዝበልክ ሰኔ ውዕሎኦም ተሓቶም ኢኻ ነቶም ቆልዑት ከመይ ውዕሊ ትምህርቲ እንታይ ውዕሊ ሕጂ ንሳተን ምሽ ውዕልኡ እንድሕር ምናልባት ተረቢሹ ቆልዓ ወይ ዝኾነ ነገር ተተባዕሱ ምሽ ባዕለን ነግረኻ እየን ሕጂ ንስኻ ከዓ ውዕሎ ናይቲ ቆልዓ እንታይ ውዕሉ ዋላ ነቲ ቆልዓ ተሓቶ ትኽእል ኢኻ መሰልካ እዩ ሓቲትካ ከም ዝበልክ ቆፀራ ሒዝካ ብቴሌፎን ከማ ናይ ቀባላኻን እዮም ቆፀራ ሒዝክ ኮፍ ኣቢልኪ ተዛሪብ ምክንያቱ ቆልዓ ወረቐት እዩ ከምዚ ምሻሎ ዝተረኣዩ ዝዛረብ መስ ተሓቲትከሲ ዝኾነ ነገር እሳቶም ዋላ ሕጂ ዝኾነ ነገር ንኽረኽባልካ ኢልካ ምሽ ነቶም ቆልዑት ዋላ ከይተረፉ ይሓቲ እዮም ሕጂኻ ነቲ ቆልዓኻ ከምኡ ክትብሎ ፅቡቅ እዩ ተሓቶ ሕጂ ኩሉ ግዜ ሓደ ዓይነት ቃል ኣይኮነን ዝዛረበካ ዝጓዓሎ በበይኒ ዝውስኸልካ ማለት እዩ ኩሉ ግዜ ሕጂ ኣነ ከምኡ ክብላ ይደሊ ማለት እዩ እንደገና ከዓ ሕጂ ቆልዑት ካብ ቆልዓ ናብ ቆልዓ ይፈላለዩ ከምዚ ምሻሎ ካብ ደቅኻ ንደቅኻ ምሽ ይፈላለዮም ከምኡ እዮም እቶም ቆልዑት ከዓ ተፈላለዩ ሕጂ ገሊኦም ናቶም ክእለት ኣለዎም ገሊኦም ከዓ ናይ ፅቡቅ ነገራት ኣለዎም ማለት እዩ ሕጂ ብከምኡ ኣነ ሕጂ ወድን ጓልን ከማ ንፍልልዩ ኣለዎ ኣወዳት ሓፂር እዮም ዝምልሱልኪ ከመይ ውዕል ክልከም ብዙሕ ዘረባ ይፈቱን እዮም ኣዋልቲ ኮይነን ግን ዝርዝር ኣቢለን ክነገራካ ይፈለየን ሕጂ ኣብ ከምዚ ነቶም ቆልዑት ንስኻ ትደልዮ ነገራት ድሕሪ ክትሓቶም ደልያካ ነቶም ቆልዑ ህድእ ኢልኪ ማዓስ ከዓ ተሓቶም ከዓ ትፈልጦ ኣለካ ሕጂ ሽዑን እንዳመፁ ከለው ሓደ ግዜ ይስልችዎም እዩ ትምህርቲ ሙሉእ መዓልቲ ስለ ዝውዕሉ ይስልችዎም እዩ ህድእ ምስ በሉ ምስ ዕረፉ ግን ቀስ ኢልካ ሃዲእካ ተሓቶም ኣለካ ሽዑ ይነግሩካ እዮም ይብላ እዮም ከዋላ ንድሕር ክቆፅዖም ኮይነን ይፈልዮም ዋላ ዝኾነ ነገር ከይለን ይነግራክ እየን ንሳተን ስኻ ከዓ ብከምኡ ከዓ ስኻ መሰልካ ይቆ ውላድ ክትሓትት ማለት እዩ እንደገና ከዓ ሰኒ ከመይ ቀኒ ክኽለክ ይደሊ ፅቡቅ ዛሕር ኮይኑ እንደገና ከዓ እንታይ ክብለይ እንደሊ ዓንተ ወይ ትዛረብ ነራ ሓንቲ ቆልዓ ቀስ ዳበለ ሕጂ ከምዚ ምሻሎ ምዕባላታት ቀስ ዳበለ ይድመፅእ እቲ ምዕባለስ ቀስ ዳበለ ሕጂ ሎማ ዓንቲ ክልተ ቃል ትሒዙ ንፅባሕ 3 ቃል ትሒዙ ከምኡ እንዳገበርካ ኢኻ ከምዚ ንሕና መጀመርታ ንስደት ክንመፅእ ከለና ሓደ ክልተ እንዳበልና ቃላት ንእክቦ ቆልዓ ከዓ ከምኡ እዩ ብሓንሳእ ድምፂ ቆልዑት ክህልው ይኽእል እዮም ዝኾነ ፀገማት ዘለዎም ቆልዑ ግን ብሓንሳእ ኩሉ ከምፅዎ ይኽእሉን እዮም ክእክቦ ግን ይኽእሉ እዮም እክ ባቢሎም መፀኒሖም እንዳሓሽዑ ጠጠው ንኸተብሎም ከማን ዓቕለት ስቕበል ትብለሉ ግዜ ደረጃ ክትበፂሕካ ማለት እዩ ሕጂ ብከምዚ ኣነ ነተን ኣሕዋተይ እንታይ ክብለ እንደሊ ኩሉ ነገራት ትደረጃ ሕጂ 6 4 ደይተዛረበ 3 ደይተዛረበ ክሳብ 6 7 ክበፅሑ ይኽእል እዮም ብሓንሳእ ከዓ ድሓር ተኣኪቡ ዝፀንሕ ከዓ ክወፅእ ከምዝኽእል ክትኣምና ኣለክን ክብለይ እንደሊ ማለት እዩ ኩሉ ግዜ ከዓ ሓግዞም ከምዛ ሓንቲ ወይ ሓፍትና ትብሎ ዝነበረ ቲቪ ተቋርፅ ኣለካ ሞባይል ከተብሎም ኣለካ እንድሕር ኮንሰንትሬት ዘይገብሩ ኮይኖም ቶም ቆልዑት እንድሕር ተኣምነሎም ኣለካ ማለት እዩ እንድሕር ድኽእሉ ኮይኖም ኩሉ ድኽእሉ ኮይኖም ሕጂ ምሻይ ተዓፅዎም ዲኻ ነቶም ዘይክእሉ ክትሕግዞም ትደሊ ግን ነተን ነገራት ኣልዕል ኣቢልካ መፅሓፍ ምንባብ ንባዕሉ ከተንብበሎም ከለካ ቃላት ሕዝዮም ቆቆል ፀኒሖም ሽዑ ይሓትኻ እዮም ሕጂ ንስኻ እዘን ፃዓዱ ረእይዎም ካብ ህፃውንቶም ኣትሒዘን ካብ ንኣሽቶም ኣትሒዘን እየን መፅሓፍቲ ዘንብባ እቶም ቆልዑት ቋንቋ ይክእሉን እዮም ግን የንብባሎም ስኢለን እዮም ልምዲ ናይ ምንባብ ላይብራሪ ሒዝካዮም ናይ ምኻድ ሕጂ እንታይ ንሃና ፍርሒ እንታይ ኣሎ መሲልኪ ክርቡሽ እንድዮም ላይብራሪ ከይዶም ክስታይ ከብሉ እንድዮም ኢሎም ደይወስዶም ደይውፅኦም ነገራት ኣለዋ ከምኡ ከይበልካ ግን ትወስዶም ዋላ ፅሒፎም ክመፁ ይኽእሉ እዮም ላይብራሪ ከይዶም ስኢሎም ክመፁ ይኽእሉ እዮም ዝኾነ ድስራሕ ነገራት ኣላው ሰሪሖም ክመፁ ይኽእሉ እዮም ዋላ እውን ኮፍ ኢሎም ስቶም ቆልዑት መፃወቲ ተፃዊቶም ክመፁ ይኽእሉ እዮም ሕጂ ብከምዚ ቃላት እንዳበሉ ክመፁ ይኽእሉ እዮም ስለዚ ኣጅኹን ክብለን እንደለ ማለት ሰኒ የኣኔልና ክሰሚዐ ንእሽተይ ሞ እሞ ሕፀር ኣቢልኩም ሞ በሊ ነበር ግባብ ሽዑኡ ንዕሊ ስሉም ዘሎ
خستك بالليل سنة حفتي زحف بلي وبلي دليت قبل شوي رب تنحسي اتخلاص كخمي مس نورمال تمهارو ودي زوع تقلعس ولا مسكوم أم زبلة حتى إليه تخاوم صيف بزح خستي حزمت هو مسكوم من بريت بلاله مسكوم ميزاز مهاركم يا مسكوم أم تقين مسكوم كوينس لذي حجفتا زوع للاس እትሰም ዝገብርዎ በሊስና ግን ዝተፈላለየ ሪዛልት ውፅኢት ዘለዎም ሕጂ ወደይ ኣውቲዝም ተኮይኑ እቶም ካልኦት ከኣኒ ካልእ ናቶም ታሽም ዘለዎም ማለት እዩ ግን ኩሎም ስፔሻል ኒድስ ቆልዕዮም ማለት እዩ ሓገዝ ዝደልዩ ሓገዝ ዘለዎ ቤት ትምህርቲ ማለት እዩ حجي كابونا حساب بشكرنا عبز سني كومنت ندابكو كمل سايكل لين دحر سباب زنزارب الله خوينو متسابيق سمعو زخيل ندحر حتو لكن كوين جن مسا مخنياتو ندحر كومنت بيبك زارب جميري نتقال سبعون كتصلح سلازي يقريتا هو سوري عبزسي اوتيزم بخمي متقالي كنت حاطه على خن سبنا علالات حق زرما انا حقت من السلكنا يتغلني ابي زين خواتي كلهم مؤتوا كلاتنا نقللنا نحدنا كوينا نمهار كافت نفلطينا نزاربنا تاكو استيت رايكون نساس كنت خستك صراحه تغلني نحق زخان احنا بخلنا مالتي يا كمل سدي دوله ودي كونكوس ما ايطعمني واي تعمني حجاب زغينا كم رديت ولا كلها حدا انا مهارنا حجي زي حفتنا جينكم قبلك لي خم حتى ابزناتنا ابزنروي حجكم يلنا فلا يلن تمكم من تمطياتن بحساب يمزمروا جين كم سلشو قبلو هلو ناتيخم زغنا سب او طيم اب حدا خلاص ناتو ممر تغبرلو مالتي دي امناتكم كو ايكم شكرينا برابزكم يكون انا بعب ختمه نحن أصبح حسابي المغارب امناتكم يبري كل ترى يردون شو الو اوكي نحن اسكن زنور عاد ليكن عدلين يا اخي انا رايي يلا سبيشال دحر كوينا مسكم ام دلو نيفو يمدتو بكوينا ما مستيوم كمان فنلندي درجاناتهم قلبتا سلازي فلاله امر ابزي كخدو اليوم ام نورمال تمرتي ام اشتهاق عدت خوينو حساب اشتهاق عدي ام سلنتقمط اتناتهم انت يبحال اقداسنت አለዎ اتناتهم معبالي ويك اتناتهم كيلت يقدسيسو بر الله حجي كله خلو كلاتهم اخذوا مالت كلاتهم حدا عينت مالت ايكونن حجي اب كلاسون اب كلاس اب بيت تمرت كتكيد كلخ اب بيت تمرت سي ምናልባሽ ተሓደ ብእግሩን ቀሳቀሱን ወይ ተሓደ ሕጂ እሱ ይኮነን ተወሳንነት እቲ ደረጃ ምዕባሌ ትምህርቶም ይዝውስን ማለት እዩ ስለዚህ ግን ሶኖ እንታይስከ እንድሕር እቲኦም ሓገዝ ዝደልዩ ቆልዑን ምስትኦም ኖርማል ቆልዑ ድመሃሩ እንድሕር ኮይኖም ሲ ቆልዓ ከኣኮ ብዙሕ ነገር ክመሃር ይኽእል ይምሽዶ እወ ግን እቶም ምስቶም ወላ ሓንቲ ኣውቲዝም ዘይብሎም ዝኸዱ እቲ ኣውቲዝም ነቱ ደረጃታት ኣለዎ ሕጂ እቲ ውሕድ ደረጃ ዘለዎም እዮም ዝኸዱ ምስኣቶም ዘይፅረፉ እንድሕር ኮይኖም ብዙሕ ርድኦም እንድሕር ኮይኑ ክዛረቡ ይኽእሉ እንድሕር ኮይኖም እዮም ዝኸዱ ሕጂ ዋላ እቲ እንዳዓበየ ምስከዱ ኸማኒ ኣብ ከምኡ ይኸዱ እንድሕር ኮይኖም ሓንሳብ ብዙሕ ፀርፊ ወይ ገለምታት የጋጥሞም ሕጂ ደረጃታቱ ይፈላለዩ ሹሙ ሓደ እዩ ደረጃ ምዕባሊኦም ግን ይፈላለዩ ስለዚ ከዓ ገሊኦም ኣብ ኖርማል ትምህርቲ ክኸዱ ይኽእሉ ገሊኦም ከኣኒ ኣብቲ ስፔሻል ኒድ ዘለዎ ቤት ትምህርቲ ክኸዱ ይኽእሉ ማለት እዩ ስለዚ ሹሙ ሓደ እምበር ደረጃታቶም ሓደ ይኮነን ስለዚ ولا حاجة قاليهم قلعوا كالة أجمع سدلهم نمثالي نبصم زين كاساوس بأجرهم كخدو زي كل قال ندحر كيدو عم نورمال كلاس يخديهم مخنياتو قالوا ميزة سرح مر حنقولهم معرتهم ولا حتى زي بقولهم أجمعات كردهم سلازي خيل بالتي سلازي بدرجهم دعمر بشمو أيكونون أبحر بيت مرتو خدون كي كودون زجابرهم بالتي ولا كون وزلهم مكو عابيهم زمرعوا له وزح نقدر على حجب درجات يفعل عليه مرحاوي كاين حزكا سلام مرحاوي يلا مثلا نسنا حفتي يلا مثلا بلا قطلا سخنيا بقى بالي مشم كحفتي بقى همي ودحان جين كم زي كتب لي رصنا حقين زي اتم سمعوا من ديم ددالي
بزيادة خامو تسمع خلقها كون يودخو خنكي محتات كابك تازلا محتات يا تازلا خا نقراخي سلازي دايركت مزرابي تدحيش برنحنا سابز حق زربا صبغ عدينا زلنا هجرمك بحسب يزمهارو نمز قطوطو كبر كله ناتكي كوي بستاي كوي دحان سلازخونه ايتوستاي انت كفرتو مرحبا كفرتو اسكن سوني نزياب تحت دال حفتنا حنسك حتى با هراي حتاتي حفتي كما يود دحان دي نفع دي كوينو انتهي مقام جمرت اندحر علي لكسي أبزي مجمرتا تولدلو خصاب 3 عامات سلازي فلتنا بوزحين حلفنا بغللي حلفنا دحر لك عب 3 عامات مسكوني من غيرهم 3 عامات مسكونة مسنغورناها نكل نجار تقبلنا وكش وسيدنا كل نجار وسيدنا حج أفاي نورن ودي حيز كاتر حيز غيد زي بلاي قال ملقين ود عامات حمشتور حني أخليه قلتي في أخليه حجوالا سنك أبو زحت أراد إيرواني ريبلاي خلي وشقا على الخيد أبسد سرح طافي هذه اللامبر كله سألو تسألو قال عينت قطر ما تسسرح كل يوم قلت أوليدك كمال سكاي حراك كمال سكاي والله عامل سمارت حجي جن هدلكي ود شقعت عامت كوينو كزارب جميرو بعلو شقاق خيد قالو جن حدا جيزا 5 قطوط قبل كله كاب كلاسا وصابيلن تردين دليو تروستو كم زنا بين كلاس يددلي نافتنا بين كلاس وستو اذا حاجزات اذا قالو كم سرعه كم تصيات كوفيلو غيزي خبلع كلني اوكي تاب جبارو تاب حجي دحري ابو خلخو نعخاتكن كاني حجي سخاتكن كماني كل غيزي كم سلا قولعت غلخو مسلا زلو فنسخاتكن مدركن سرعكن نسخاتكن سمعبلانو نسخاتكن تفلطانو نفسخن علي ملي غله فتبلالكن اندحر سخاتكن مورال زيبلكن اندحر سخاتكن تخولو زي تغبرها ليفن ግን ከድክመክን خእልዩ ኩሉ ነገሩን ጽቡቅ ስለዘይከይድ ስለዚ እቲ ነትዘጋጥመክን ማለት ቀሊል አይኮነን ግን ነፍስክን ክትርስዓ አይብልክንን ንዓኻትክን ዝኾኑ ምዕባለ እስኻትክን እንድሕር ማዓቢልክን እንድሕር ስኻትክን ደገ ወፂኽን እንድሕር ስኻትክን መሰደታት ክትራኸባ ጀሚርክን ትኽእልኦ ክትገብራ እንድሕር ጀሚርክን ኩሉ ግዜ ነቲ ትገብርኦ ዘለኽን ብርድኢት ስለዝኾነልክን ስለተድማዓ ዘለኽን ድማኒ ርግኣት ቅሳነት ይስማዓክን ምክንያቱ እቲ ወፂኻ ምእታው ክእለትካ ምግባር ዋላ ስትረስውን ኣይገብረልካን ኣብ ህይወትካ ንዓኣትኩም ጥራሕ ክትሕዝኦም እንድሕር ጀሚርክን ልክዕ ከምቶም ካልኦት ቆልዑት ፃዕሪ የድልዮም ግን ካብ ትምህርቲ ዘኩረክን ምክንያት የብልክን ካብ ክትገብርኦ ዝግባእክን ምክንያት የብልክን ምክንያቱ ነቲ ዘለክን ተቐቢልክን ንስኻትኩም መጻኢ ህይወትክን ከተማሓይሻ መጻኢ ህይወትክን ዝጠቕመክን ነገር ክትገብራ ክትክእል ኣለክን ሕጂ ሚእቲ ሙሉእ ግበራ ክብለክን ኣይክእልን ግን ዝከኣለክን ነገር 2 መዓልቲ ብሰሙን ድያ 3 መዓልቲ ብሰሙን ድያ ኩሉ ነገር ገለ ክትገብራ ኣለክን ምክንያቱ ብጣዕሚ ይሕግዘካ ይትኾሙ እቲ ከም ሰብካ ክትኮን ከለኻ ከም ሰብካ ዝግባእካ ጌርካ ክትመፅእ ከለኻ ንሞራልካ ሜንታልን ፊዚካልን ኣፀቢቑ እዩ ዝሕግዘካ ተመስገን ትብላ ኤነርጂ ትረኽባ ኩሉ ግዜ ፖዚቲቭ ኤነርጂ ከተጥፍእ ከለኻ ኢኻ ፖዚቲቭ ኤነርጂ ካ ትመልስ ወፂኽን እንድሕር ኣቲኽን ኣብፂሕክንኦም ጥዑም እዩ ዝስማዓካ ስለዚ ተቐይድክን ኣብ ገዛ ኮፋይ ትበላ ንስኣ ክብል ደለይ ወፂኡ እንድዕነ ጢሩ ድዩ ወፂኡ ስለዚ ብጣዕሚ ኣገዳስነት ኣለዎ ትኸምኡ ኸማነይ ከምዚ ወፂኻ ምእታው ገለ መለዋላ ንዓቶም ሞራል እዩ ንዓኻትክን ሞራል እዩ ኣብ ገዛ ምሉእ መዓልቲ ውዒልካ ደገ ጥዑም ድኻም ደኺምካ ዝኾነ ነገር ትደልዮ ነገር ጌርካ ተማሂርካ ዲኻ ስራሕ መፂኻ ፀኒሕካ ዲኻ ክትመፅእ ከለኻ ዘለካ ኤነርጂ ዘለካ ስምዒትን ነንወይኒ እዩ ካብ ኣብ ገዛ ምሉእ መዓልቲ ገልጠምጠም ክትውል ዒልካ መልሽካ ከተምፅኦ ብፍላይ ከዓኒ ምሻሎ ናይ ገዛ ነገር ኣይውዳእን እዩ ገልጠምጠም ገለ ክትብል ሽዑ ነቶም ቆልዑትን ፅቡቅ ኣይትሕዞምን ኢኻ ነቶም ቆልዑትን ገጭገጭ ኢኻ ትብል ምክንያቱ እቲ ዝግባእካ ክትረኽቦ ዝግባእካ ከም ሰብ ኣይትረክብ የለኻን ንርእሲኡ እቲ ሶሻል ላይፍ ትምህርቲ ስራሕ ምኻድ ፅቡቅ እዩ መንፈስና ይዕርፎ እዩ ሙሉኣት ኮይኑ እዩ ዝስማዓና ጥዑም ፍስሓ ፈጥረልና እዩ ስለዚ ንዕኡ ከም መምክኔታ ጌርክን እንታይ ይበሃል ኣይትግበራ ኣብ ገዛ ገልምታት ኣይትውዓላ ዝኾነ ነገር ዘጋጠመካ ነገር ክትስዕሮ እዩ ዘለካ እምበር ከም መምክኔታ ንርእሲኻ ንሂወትካ እንድሕር ደኣኒ እቲ ዝግባእ ዘይጌርካላ ፅቡቅ ኣይመፅእ ድዩ ብኣዕሶ ኩሉ ነገር ብድሆታት ኣሎ
بده له ولا تعاد كولعت كتعب بده له كل سلازي زكالك جبرة عرفهم إيه أنت بهذا جبرك كم إيه ريكمندز جبرك يتأكد دم بلحت تخونه مستقعد تخونه قلت إيه كنت بس لا كم جبرة يعني بحق تصبو سني سنتك حتى مدلو خنا ذا تحت زلا النيفر جيبات ذا تحت زلا مالتي وده خو متصقم مساقات أمسي قانقا ناي نروي ترايدي ختنهري ينيركي ولا سكلتي قانقا تقرنيان ناي نروي قانقا دي خبيلكي مالس بخمي مور حقيسكم موحجي كلتي قانقا دي زخل زولو يلسك حتى مدلوهم الله خدو never give up نعيدي خلتي أنا عندي نخينا هو خلتيها اللي زلخي حقي زي أنا أنت يا سمع خلنا مالتي إلاسي نحن سك بزح عنكو أحزار ولنا ندلقين كم زي ما عين السب مجمرتها بحاري خاطر المروح أجيب بزنا إذا عد عنكو عينها نحن علميدنا بزنا إذا عد عنكو كل تسألتاتن تتصحفن بزنا إذا عد عنكو بو قتيلنا بو خان هلكي خزار بجمير مالتي حجي هذا حد جزء يتناتنا تقرنيا حجي ودي بلا مش إكا ودي بلاني حجي كامو خزج كزار بجمير تقرنيا برز بس نوشكي كان ساب بوزح أتعارك كايدا بتعم أخذ لا دلي مهنياتو بزحات اللي تسمع ولا شورونين كالله خلوها يتي تشالنج ناتن زحل فوق نقرأها خلاصي بدعم نعخ خادني كمالتي كوم إلكي مخاف شو عتعمت وشو عتعمتكم زرباقي له تبلغ خلاصي بدعمي عدي كمالتي كفل سلاز دول خي كلتي إله خيلي يخون مبالي سلاز نفعت خبلك دلي أبزي أحانت قداسي تالا بخمل سلا إنفلونسا فاكسين إذا إنفلونسا كتبات أنا كل التجزئة جلوا سيده حجي نايل ببروت أجمعات ندحر ديبلكا كبدي حمامات ندحر ديبلكا جبرو أي تكبرو أي كونكونز بزله أنا جن أي فوتوني أي وسديني مخنياتو بفلاي أب ما أكلت عنا جرمتات جلنا نسرح ننفسنا خنطنقا ديكون ناس نتوم نحزوم كي حمو إنا نوصدو سلازي أنا بقول كي إزي كلتا سلسة عمت أي وصدكم كمان تزوصد كل جزء مجنا كي يكون كالسب كي بالمر نعي تزوصد كل جزء كمان حميمة سلازي أنا أي وسدني جن كم مرجع خاص لازم خانة تمرست خيرها جيل نعي بحمام تلكا كان حضور حمامات برتع حمامات قلنتات اندحر علىك خوينو جن بس حاكم كتزارب علىك حاكم كزبلك أني كتكبر علىك نوتعي سبيل ملجن أنا أي وصدكم سنز وصد كل جزء أي تحققكم أي وصدكم حجون أي وصدني حتى تومني وصدني عليهم سلازي كم دليتك إذا مرجعات قلنتات على مهنيته إنفلونزا حيزكاسي أي تموتني هاد حرت أنا لك خوين ولا حتى أي قبر كان يا سيك مالين لحرين تما أزلوا أخين القبر لهم قال مال سلازي يا أنا أي وصدني بحجين أي كورونا تمتيهم أنا وصدني يا سوري أوري ساكن زي حاجتات إني نقولون رعت أخواني له سلام حفتي كم لسالكي مجمرتا يغني لك كورة هذا اللي حفتي جين كأنت يلي قبلي لما جن قبلك له سلام حفتي كل جين هذه مجمرتا خمسة كخلو أي تقبلني جم كنا خبر خا تقبل كخت أرد رايد لك هذا كل جين خانتايو تحتي خير اللي اخترع لك كابوز وخفوتري سون كل الناس تري معنا ده كله سلتري نتنا كذا هذا كا تمسجني كا كم هي تقبل كا سنها نخيس كا ترى مخاري تدل تعاري تدلي بربط عمينا تعيرة هيلك سايت أمنني خان بتعمي تعيرة 4 عام مولية تعيرة حج خري بين حقوس بقى تدخامي تتعاري حج عم فتكرك كله وخزارك كله بقى بوزح لو تخر كله سكم ديركم كيزري تاب قبروا يا حواتا جناجين كله جيزي له جيزي رايحون قد فلنا بقى سن خالاتنا نداخون دخلوا وطير كافا بزي عادي مستزارب اللي تزارب اللي حاوق عينا دي بنا سن قم كل اللاتنا بقى راي نتنفس لنا نعم نتنفس
أنا اللي شكرينا أصلا ناتك غلي نفعت عسل محفتي سخيفة قبري وتدبزح سرح يا جبرنا سن محفتي كم سمرك أتدلي كم دي الكاسة وتص كم دي الناس من بعد يا سيو كم زبالكم المرال كناي تودقا قلنا اشتي معباليتات رأيا تراغاغا اندحر بكل نجر بعتب اندحر حيسكايو كل نجر تسع رأيها نتزمتك هي بتقبلك أم معلقة توعلو لك بطعم يمكا طعومات اندحر معها ترديك تعال دقيمة زبلا دماني كم نفسه متحت قله كسمعك كن يقولون فوتو نايسب نجر كسكفك نقل يقولون دحر قلت هنا ولاد كان دحر تسقمالو مبال ولا حنت تسقم زمس أيقونا قلت أختكم كلا خايفة أيقونا قال ملا قليل كن كتماخني قلمتات أي تفتنا معناته رؤي انديو سلازي نسون تجعونه سلاز قبرالك تجعونه خمس قبرالكم كتقبراي بالكن نتمن بارك تستمعوا أقول لك نسهاتكم كماني معناته طيب بحالي سلات خلوا يتوهي بك سلازي كل جزء كتنبر ندحر كونك كتنبر سلات خل نسخاتكم كتنبر قال لك بعاء مثلا قلمتات قالك كتب لها بالكن بتعم فقري يوم بتعم طعومات يوم عفت مجمرة وبوزح سحر زاد اليوم بري دحر مس كل نجر انت بحال دحر تعيرك طعومات يوم سلازي نفسها مقلاي نفسها تعنا محلاو كل نجر قال عالما تزاربوا ولا يتزاربه زلنا يهمت كردو سلازي خل سترس زي مقبار سلازي أجهل كل زقبعك النجر دماني جبرة زحوجزك النجر جبرة يعرفها إن حرت جزيها بجبو سريعك وكل خطرك برضو تخيلها مالت جزي كان نتسس قاعد ندقس نويحي بجبو إن حرت طعيم كنالو سلازي بجبو تتعاملو أجهل أسمير الدلهن هبا مو أسمير سلام سنو كم يمسيقي برهان والد سلام ديو قديك دحن ديهن كلاتكن سلام ديو ظاهر مسكن كم يقني صبر دحن الناس نحفتي تصبغ بحقي كم بعل كماخي لبامات أبز لايف آتين كم زيلن بسقى حوات زي كنا حواتنا بقى كم زيلنا داتا أبنا هنقلت ودي الواتي أخمزي حبرت كمزي نحنا يبلنا أبزلنا عدي طرنافة يبلنا طرنافة اندحر جيركا نزغون النجركا ولا خفت حماق تسبت بلو تركب يخا كمزي نديو نعيس كمزي نديو قاتي من كمزي قباري كمزي اللي هنزارر كلنا معرق اللو تكابر تفاقر كتحزن تخوينا أجوخي بونكات قبر الله نعي كمزي ازي بقى اب عالم سي بقى مودات عالم سي بقى كمزي ان حرجكاس املاح فوتو سخات حقوس كمزي نا بقى زطرن فناس إنا كلها فح وتم ودات فحيلهم تنوال فحيلنا كلنا فحيلنا لنا اذا كمزي عين الشجر دلكن كا سدتكن كيلكن سميلسكن وليدا نابلكن كأملسكن كال أي فتنا خمتكن كلها نزي بديخن تحلفوا أدلخن كا أملاخ بقى تسوقوا بزحلكن علمنت عنا نهابكن نيم حق كبيديو بياد كمان أيك قالنا نون كم زعينة رخيبك زخا بقى صولت بقى زغابير أملاخ زي كيرو نغير يله سو دا تصلخن ديم مدكام طرح حف طرح تبل زغابير نتا كاو دخفي خاطر نطلع عليكم كنتري كاو دخفالو كاب عرزي تسؤلو زي تنفسون ولا نتأيرنا تنفسو لسي بجنزب يزولو بزعلم نعم دار أها يخات تصاننا نسخة تحد قول أحم كله تحد تعيو كابا 4 قول دحمم له نعي خنتي كاو خد خفن دار أها مورالنا قبر كتمسجن دابل كنترح أجوغن بقى عندي أملاخ تنكم زتحلفوا للخن تن زبلت كن أديسات يخبلكن دلهم مورال دلكن بحق هي مسجون كنا عارفني عدمن تعنا نهابكن تمليسهم كتكسب يا خنكا حتى إذا تقولوا زلهم تعمل لكن تروحوا ياهن رواب زهرن كيكون سنة أفتي نبحق مورال كتبان كلها بتعمل دستيد بقى بركتب لها تحقوسها نبحق كبيديو أجوخن أجونا هاي شكرينا إذا شمعت كبرت
ሰላም ከመይ ምሲኻ? ሰላም ከመይ ምሳ ሽኮሪና ታብታብ ግበሮ ሽኮሪና ታብታብ ግበሩ ዛሬ ማረ ኣነ ኮ ሓተ ክደልየ ዘለኹ ኣብ ናይ ስፔሻል ቆልዓ ኣለና እንዶ ዳውን ሲንድሮም ዘሎ 4 ዓመትን ፈራእን ገይሩሎ እጂ ኣብ ከምኡ ሰሪሕ ክነርክ መስለኒ ምሽ ሰሚዕ ክዳ ናይ ራሕቀ ይሰርሕ ምስkom እሞ ሓንቲ ላትና ጅስ ፓምፐር ይገድፍዎ ደኾኑ ከምዚ ንሽቓ ወስዶ ይፍትኖ ገለ ምሽ ሓንሳብ ካ ተስፋ ቆሪፃ ገድፎ ገድፎ ምሽ ፃዕሪ የድልዮ እምበር ይገድፎ ከምዚ ሓንሳብ ፍላይ ንግሆስ መፂ ፖፖ ይብለኒ ወስዶ ንግሆ ንሶም ከማኒ እቲ ቅድመ ምድለዋት ምግባር መደብካ ሰሪዕካ ሓድሽ ነገር ዘይምፍታው ዝበልካዮም ነገር ዘይምቕያር ልክዕ ከምቶም ኣውቲዝም እዮም ንሳቶም ከማኒ ስለዚ ክገድፍዎ ይኽእል እዮም ይዛረብ ሊወድኺ ብዙሕ ኣይኮን ሓደ ቃላት እዩ ውሕድ ግን ጣዓርሉ ትዛረብዮ እንድሕር ክኢልኪ እንድሕር ከምኡ ክብለክ ከሎ ወሲድከ ገለ ኩሉ ግዜ እንድሕር ተማሂሮም ይኽእልዎ እዮም ነቲ ክመሃርዎ ግዜ ይወስድ እዩ ክትምህሮም ከለካ ሓንቲ ነገር ጥራሕ ሓንቲ ትምህሮም شعاع أسامس جبروها كأس النابلكاتو زي كوين بر يخلوني تعالى زحزاي تتكمني فقرية راح قال نجرك وقدر لي يقولون كافتاز بالكاية متقام قلقوت بقيد الدقم خوريو معاتهم بالتعمل بخوريو يا عبزنا يقول آخر تعمل عاتاتهم عبزنا يقول تقرنيا مزراب ده يحيش ولا نيتعدو عنك أي جمر مش تقرنيا خزارب مليسها كيبرتعو هيتحاو وصاهي لها مليسها نبتت طيب ممكن خلوك تقرنيا دلي ولا كلها تتصوري قانقانا يزعدي كنمهرو ما ينخلنينا زي كالعالم هدو ذا حقي سلازي እታን حنا طب غيرنا نخلا كتدمع تخل تقانقانا سلازي نسغم ቋንቋ ክንድሕራ ዛሪብክዮ ኣፍቲ ዝውዕሎ ከኣኒ ብኖሽከ ክዛረብዩ ፅቡቕ መፃሉ ከም እንታይ እቲ ዝኸፍአ እቲ ቋንቋ ጥቡቅ ጌርካ ዘይትኽእሎ እንድሕር ኮንካ ካብ መሰረቱ እንድሕር ብጌጋ ምሂርካዮም እቲ ቃላት ኣዋፃፅኣ ንዓኣቶም ይኸብዶም ሽዑ ንኽቕይሩ ስለዚ ንስኺ ትግርኛ ጥቡቅ ጌርክ ስለትኽእል ብትግርኛ ጥራሕ ኣዛርብ የስኺ ስለዚ ክልተ ቋንቋ ናይ መሓዝ ክእለት እውን ኣለዎም ማለት ይለምድዮም يسأل يوم تمام هرمش تبني سو كمان فقراتهم شكوريناتاتهم كم زمح قاف فوتو يا طيب بهالي طعماتهم تمام هرتبني مش كم زلي هو بدلاتو مهاريه لا تبني مش يمورو حجي ما يسب تقرنيا زارو الله خيتها وسيفرح كوفي لبت مورو نبين نديو تمعلتا وهيوت ግን በትግርኛ ተዛርቢዮ ብላዕ ስተ ናዓ ኪድ ገለመለ ኖርማል ዘራታት በትግርኛ ተዛርቢዮ እቲ ማህሪዮ ኢላ ዝማሃረት ከኻኒ ትምህሪዮ ጥቡቅ ትኽእል እንድሕር ኮንክ ትምህሪዮ ፀገም የብሉ ግን ታይዝ ዘለኹ ቋንቋ ናይ ዝዓዲ ከተላምዶም ካብ ምድላይ ትግርኛ ክዛረቡ ይትድበል ጽድ ብል ደሎ ታትኽእል ስለዚ ኣብቲ ቤት ትምህርቲ ኮይዱ ከዓ ቋንቋ ክኽእል እዩ كمان مالت ودخني كده يدلهم 4 عامة شو أتوري شو ما أنا يدلهم حجسا زي أنا زحزات زاربيا تمرتها ما كيدا هو أبت استيد الله مانع كم حجي راح أنت أيو زي داوم جلا حاتيري كان زبعلهم كم ما سوقوا جليك إلنا أو راح تتقولوا تحجزيو قال ما نبر ولا حنتي خيلي بامبر قالوا تتكسيك قال أوكي جميلة شكوينا تاتيهم أساتهم كمان حجي يخيل يوم جزي هو صدق زيادة عارية اليوم قال ما نبر بزيك العالم تي كتل مدوم زدلها يلوم ديوم مبزحتهم يلوم ديوم جين انتين خوان نحنا سمعنا ينفلت ولا ده هندبة خونو بازا حكا قالهم تاتقل سلازقوني اتي